Bonjour chers étudiants. Alors, après qu'on a installé le logiciel CATIA, d'accord, nous avons dit qu'il y a des raccourcis des logiciels qui vont s'installer sur le bureau. On parle sur le bureau, l'écran CATIA, voilà, comme ceci. Là, c'est CATIA. Vous cliquez deux fois et voilà, le logiciel il va bien sûr lancer. Et moi, ça veut dire que je vais attendre un peu pour qu'il puisse se lancer. Voilà, une fois que tu as lancé le logiciel, d'accord, tu as l'écran ID. Vous voyez ici, l'écran ID par défaut, il y a l'atelier, il y a même l'atelier du produit. Hein, l'atelier produit, c'est l'atelier assemblage. Ça, c'est l'atelier assemblage. Assembler design. Qui me suis là, l'introduction. Katia, il y a trois vidéos de l'introduction. Elle dit c'est l'atelier assemblée design. Je vois une belle charge là. Mais une photo de l'atelier par design, ça va passer l'atelier par design. D'accord? Alors, dans le l'objectif de là, ce n'est pas l'atelier par design, mais c'est de faire une introduction rapidement sur le logiciel Katia et commencer. L'atelier Sketchup. Il y a le premier atelier qu'on va attaquer. Puis on va commencer par design, assembler design et ensuite le kinématique et drafting. Voilà. Alors, qui m'a dit de faire l'introduction, on a la barre. Je vais vous montrer. La barre, il y a la barre menu. Il fait le menu. Et le menu, il y a qui te regarde, qui m'a dit là. الحساب لاطيلي اللي حنا فيها باغ اكزومبل دابا دخلنا هنايا مثلا غير انا في شي كاع كاب بحال قال لي لوجيسيال بو تروفري نوفو ولا بغيت تحل ان نوفو برودوي ولا ان نوفو فيشي كي ابارتير اوفير انريجستري انريجستري سو انسي دو سويت بحال قال لي ريجيست انريجستري لا اديسيون سي فولي اديتي كيلكو شوز ترجع زيد القدام تسجل شي بيسا هنا كتعانيلي باش كدير شي اكسيون كتعانيلي كوبيي كولي كلاس سبيسيال ديبلاسي سو فولي روشيرشي هادو دي فونكسيون ديال ليديسيون سي هنا اوسي دي فونكسيون دافيشاج كيما غنشوفو اشاك فوا شفنا في لانتروديكسيون في الفيديو اشاك فوا اون شيرش افيشي كيكو شوز اون بو كليكي ايسي وهاد لافيشاج هاد ديال لي زوتي عنده علاقه بلاتولي اكتيف باش نفهموا هاد القضية هادي عندو علاقة لاتودي اكسيف تعدي دير بخوند اتونسيون لسا قلناها في فيديو دانتروديكسيون قلنا اوسي انسيرسيون الى بغينا انسيري شي كونتونسونت حتى هنا عاوتاني نفس الشيء هنا سي هاد لي زوتي هادو اللي كتشوفو هنايا ولا لي زوتي اللي كتشوفو هنايا كاملين عندهم علاقة بلاتولي يعني كيتبينو على حسب لاتولي لي زوتي اكزيستون ايسي ماكرو فلتر فورمول اوبسيون انسي دو سويت كاع هاد لي زوتي كونت اونفوي ايسي عندهم علاقة بهاد لاتولي يعني هاد المنيو هاد اللي كتشوفو هنا كيتغير اون فونكسيون ديال لاتولي سي بون Alors, tout l'atelier qu'on a fait, on a fait les outils, la barre d'outils, hein, dédiée à l'atelier. Et donc, c'est quelque chose qu'on a fait. Voilà, les outils de l'atelier produit. On a fait l'atelier produit. On a fait l'introduction. Alors, le plus important, bien sûr, qu'est-ce qu'on a, les barres, les outils d'affichage. La barre commune, la barre commune qui n'a fait les ateliers. Alors, il y a démarrer, qui va nous donner les différents modules. On a le logiciel CATIA et plusieurs modules. Il y a le module infrastructure, il y a les product, structure, material library, dialog, photo studio. Real-time rendering, product data filtering,
Puis là, atelier conception mécanique, il y a quand même bzzaf hada l'atelier, d'accord? Surtout que l'atelier par design, design, sketcher, drafting, d'accord? Bien sûr qu'il y a d'autres ateliers, là, il y a, chaque atelier spécialise quelque chose, mais c'est là qu'il y a 2D layouts for 3D design, là, c'est des layouts, des listes en 3D, une sheet metal design pour faire la conception métallique, hein, des tubes, à l'étoile, là, c'est le suite, sheet metal production, la production du métal. D'accord? Voilà. Qui a l'atelier forme, l'atelier de surface, il y a quatre faire. Surface, c'est à la surface, les caisses des voitures, les bains, la boîte, les souris, les bouteilles d'eau, les choses surfaces. Il y a des faibles épaisseurs, on peut bien sûr fabriquer, la concevoir ici, faire l'atelier. Qui est l'atelier analyse et simulation, il y a surtout l'analyse RDM, la résistance des matériaux, calcul des collisions. L'atelier construction d'usine de l'atelier d'abord développe les autres versions on dire le layout plein de layouts une quatre sites layouts de l'usine l'usine parce que ça va être toute la machine dans une place ou toute l'atelier dans une place tout le bureau dans une place hein qui s'appelle le layout le plan d'atelier usinage et réaliser avec le malin il fait tour prismatic machining Surface Machining, Advanced Machining, ainsi comme en numérique, Manufacturing Review. Il y a aussi des ateliers de l'EFAO, Fabrication Instrumentation, les deux en SSIDA, Inch'Allah, mais tu avec un autre logiciel. Maquette numérique, et ici on fait tout ce qui est surtout en tant que DMU Kinématique pour faire les simulations cinématiques, pour faire la cinématique. Des systèmes qui sont en mouvement, qui sont en mouvement, qui sont en commande avec des pneumatiques. Et bien sûr, il y a d'autres ateliers hein, qui sont spécialisés d'autres systèmes, d'autres disciplines. Maintenant, on a la discipline de câblage électrique, électrique, comme le diagramme. Design, on dirait qu'il y a des câblages, de le design du câblage. Alors, chacun a une spécialité différente. C'est bon? Alors, on s'intéresse à quoi? Maintenant, on s'intéresse au début à l'atelier conception mécanique. L'atelier, le module conception mécanique. Le module conception mécanique, il a fait plusieurs ateliers. Le premier atelier qu'on va y attaquer, c'est l'atelier Sketcher. Il y a l'atelier sur lequel on va réaliser des esquisses. Les esquisses sont moi qui vont nous permettre, après, par la suite, de faire quoi? De faire des pièces 3D. D'accord? L'atelier Sketcher, nous allons faire quand on fait la géométrie 2D, n'importe quelle forme 2D, quand on dit la cotation d'Yana. La cotation dimensionnelle et la cotation, les contraintes géométriques et les contraintes dimensionnelles, qui m'a les vidéos d'introduction. Et par la suite, bien sûr, on peut y arriver à l'atelier par design pour rendre les esquisses 2D en pièces 3D. Bien sûr, les esquisses, les flat les sketchers, ça veut dire qu'on peut dessiner. N'importe quelle esquisse, n'importe quelle forme 2D, n'importe quel plan, n'importe quelle surface, les mêmes belles esquisses, nous pouvons avoir la forme 3D. Alors, si je prends comme exemple, je vais comme le cube, le moukaab, le cube, قبل ما يكون مكعب normalement, هو كان مربع, شنو درنا له, درنا له واحد l'extrusion, جبدناه بواحد la distance A. اللي هي الضلع ديال المربع وعطاتنا لو كوب يعني حنا راه نورمالمون كنرسموا ليسكيس ديالنا في 2 دي اللي هي المربع عاد كنحولوها اون كوب باش تفهموا هذه ليماجيناسيون خصكم ديروها في عقلكم اي فورم كتشوفها
فانا نورمالمون واحد لا فورم كانت 2 دي وحولتها 3 دي درت ليها سو 20 بروبليم سوا بلاجو دو ماتيير ولا بلونليفمون دو ماتيير سي بون يا اما كنزيدو لا ماتيير يا اما كنحيدو لا ماتيير كيما كديرو في ليزوناج في ليزوناج سورتو travail avec l'enlèvement de matière. On enlève la matière pour transformer la pièce brute en forme, en pièce usine. C'est bon? Maintenant, on a l'exemple des cylindres. Cylindres, ostowana. Avant de mettre un ostowana, je ne peux pas le faire. Normalement, c'est... Il a pris un plan, maintenant, on a pris un cercle. Cercle, où il y a l'extrusion. Je peux le faire, la forme. La hauteur H, c'est un cylindre. C'est-à-dire que tu connais le cylindre, tu connais le mustatel, en fait, c'est moi, le mustatel, le cylindre, je peux dire, c'est un cylindre, c'est un pôle, c'est un forme, c'est un rectangle. C'est un rectangle, donc je dis, tu vas devoir tirer à l'axe, c'est un cylindre aussi. Alors, on appelle la révolution. Alors, c'est ce qu'on va découvrir aujourd'hui avec l'atelier Sketcher. D'accord? C'est bon? Alors, tout simplement, je vais vous montrer le cas de je vais l'atelier Pro Max. Je vais vous Pro Max. Vous cliquez sur démarrer, vous appuyez sur conception mécanique et vous cliquez directement sur l'atelier Sketcher. Voilà. Alors, que tu fous bien, voilà, se charge. Alors, qu'est-ce que tu peux faire l'atelier Sketcher? Que tu trouves que l'interface Hadi, l'atelier Hadi, c'est l'atelier Dialech, via le par design. Le par design, tu fous mon dada. Donc, je vais attaquer au milieu de la page, c'est bon. Regarde-moi l'atelier Sketcher, il est là. Utilisez les fonctions qui sont là. Après des exercices, mais on va faire l'atelier par design. علاش نبغي انا لاتيلي بار ديزاين؟ لان تيقول لك قبل ما تصايب واحد البياسه 3 دي خصها تكون 2 دي خصها تصايب هنا 2 دي ديالها سي بون وباش تصايب 2 دي ديال هذا خصك دي خصك دي بلون دو ترافاي داكور خصك تختار دي بلون دو ترافاي دو بلون فيهم قسم هذوك لي بياس سا مارش خصنا دي بلون دابا لا هنايا في لاتيلي بار ديزاين لا في لاتيلي سيرفاسي là à tout dire maintenant dire métal métallique d'accord tube métallique les structures métalliques vous trouverez un d'abord un atelier sketcher des esquisses parce qu'il y a l'ensemble des esquisses qui vont permettre de rendre le plan de D avec des pièces de D en pièces 3D c'est bon maintenant on va donner un carré D on peut transformer en cube. Alors, يعني قبل ما نرسم خصني نختار ان بلان دو ترافاي سي بون alors je suis en train de faire des études mais je cherche des écrans que vous voyez ici j'ai des écrans sont des outils de quand même sont des outils d'il y a pas besoin on va se rendre là-bas d'accord rentre l'atelier sketcher كيف je كندخل l'atelier sketcher خصنا نختار ان بلان هنا هذا شنو هو هذا s'appelle quoi ça s'appelle l'arbre de spécification je mets à ma main le fil de l'arbre de spécification. Je me suis confié l'arbre de spécification. Si je confie à la pièce, il y a un rythme il y a, il se met à part 1, et il y a ma vie. Je me suis dit, je me d'accord, c'est part 1. Le fil de l'arbre est enregistré, il y a un enregistré, il y a un enregistré, il y a pièce 1, pièce 2, je ne sais pas, n'importe quelle pièce, n'importe quel nom. À la fin, il y a un autre trajet signé de la pièce. Cette pièce, pour la réaliser, خصك 3 بلون اللي مشهورين لان حنا شحال عندنا من البعد الا 3 اكس واي زد اللي خدينا واحد الغوبير اورتونورمال فيه او اكس واي زد غتلقى 3 ديال لي بلون هما هادو اللي مشهورين لو بلون اكس واي زد لو بلون واي زد و لو بلون زد اكس الوغ كتلاحظوا فاش كان ابوي عليهم تيبانو بالليموني و او ميم طون تيبانو هنايا هاد لي بلون هادو اللي كتشوفوهم هنا 3 هما هادو اللي هنا لاحظوا فاش غن فاش ماشي غير نكليكي غير نحط لا سوري على لو بلون هنا كيتلون لو بلون ديالي
يعني جو بو شوازيغ ميم لو بلون تاعنا هنايا انت هنا فاش غنبارك عليه تيولي بالليموني اه مثلا هذا سي لو بلون اي واي زد مثلا هذا سي لو بلون زد اكس مثلا هذا اللي هنايا سي لو بلون اكس واي لا ميم شوز اذا جيت عاوتاني اللي هنايا فاش كنبارك عليهم هنا بغيت نحط عليهم لاسوري كيبانوا لي هنا بالزرق راك تشوفهم بالزرق الا جيت مثلا je vais agrandir un peu, comment ça va la pièce pour agrandir. Ben, juste pour. C'est un logiciel pour. Entrer. Mais voilà, hein, que tu fous la couleur, que c'est bien là, le bleu. Le bleu, faites les plans à l'eau, les comme les plans que tu fous là. Hein, tu n'as rien à voir, comme c'est un plan X. Mais là, tu fous la couleur bleu. Voilà. C'est bon? Voilà. Ou هذا le corps principal. Le corps principal, هو شنو هو؟ أي opération تي ديرها كتسجل هنايا. أي esquisse رسمتي. أي opération درتيها في البار ديزاين كتزاد عندك هنايا. سي بون. Alors هنا كما قلنا l'objectif ديالنا maintenant c'est pas le par design. ولكن باش دوز سكيتشر ضروري خصك دوز منها في ديزاين. وحدة يا إما بار ديزاين يا إما جينيراتيف شيب ديزاين اللي هو ديال السيرفاسيك يا إما مثلا من الكونستركسيون ايطاليك Alors, commençons par Sketcher. Juste de Sketcher. Tout simplement, je vais choisir un plan, quiconque. Donc, ça, on a le plan XY. Qui est-ce qu'on trouve l'atelier? Au fond, mesure. Je clique sur le plan XY. D'accord? Deux fois. Deux fois. Control l'atelier. Yet. Sketcher. D'accord? Ça, c'est l'atelier Sketcher. بغيت نخرج من لاتولي نرجع للبار ديزاين كاين عندي واحد ليكون انا سميتها سورتي دو لاتولي هذه ما كنديرهاش حتى كنبغي ندير حتى كنبغي ندير ليكستريجن حتى كنبغي ندير لا فورم 3 دي انا كما قلنا حنايا مازال ما كنسيتيرس با دابا 3 دي فوالا في سورتي دو لاتولي انا خرجت رجعت للبار ديزاين سي بون فوالا الوغ اون فوا نكليكي على لو بلان دو فوا Yeah. La pièce, contrôle l'atelier où je fais esquisse. Attendez, comme voilà. Ici, j'ai déjà sélectionné une esquisse. Alors, contrôle esquisse, vous cliquez sur le plan XY ou vous cliquez sur la esquisse. Il y a un ensemble. Ouais. La forme géométrique 2D. Vous voyez les commandes. Là, il y a les commandes. Il a fait la souris et la esquisse, comme ça. Je vous le cherche sur le mot. Permet de créer une esquisse à partir d'une référence. Comme ça, vous voyez l'esquisse, vous voyez le plan 2D. Vous voyez la pièce 2D. Vous voyez la pièce 3D. D'une référence plan, parce que d'abord, est plan. Ou surface plane. Alors, les plans ou la surface ou de modifier l'esquisse présélectionnée. Alors, Anna, mettons, barrière d'arsen esquisse, le plan XY. Anna sélectionne, tu vois, Angina, on brûle là, esquisse. Elle dit que tu fais une esquisse. Elle dit qu'on est comme un. C'est bon? Voilà, je clique sur esquisse. Et voilà. Anna, tu as l'atelier d'hier. Elle dit qu'il y a l'atelier esquisse. Il y a un peu de mauvais état d'ailleurs. On a un faux. Les ateliers. Les outils d'IA. Ok, ma clé comme info quand je vais l'atelier, c'est le menu à la pizzeria. Le menu que je vais à la salle d'atelier. On regarde les barres d'outils, les barres d'outils communes. Les barres d'outils, il y a des affichages qui sont communes pour nos camions. C'est là, on a surtout les outils très hauts. Je vois les outils. Alors, je suis moi qui en parle des vins. On a les outils des dessins pour dessiner en 2D. Et là, je vais obtenir l'atelier par design. Achouf les outils qui nous étaient les outils 3D, les outils qui nous permettent de réaliser des pièces 3D. C'est bon? Alors, on a déjà l'esquisse d'Ali, toujours, on retire le plan XY, on dit esquisse. Voilà. C'est bon? Mais alors, il a dit, je suis toujours fichier, à la petite pièce à Gilda, طيب طيب بيسا جديدة دير نوفو بغيتي شي بيسا عندك ديجا اكزيستونت
كاين عندك في البيسي كدير اوفرير، فوالا كدير اوفرير تيعطيك هاد البوكس هادي باش تشوفها تخلي باش تمشي تقلب عليها الزبده. Non, voilà, enregistrer sous, enregistrer, enregistrer. Bien sûr, comme avec les vidéos d'introduction, à chaque fois on fait un travail, c'est enregistrer. Ctrl S, ça peut être un peu plus enregistré à chaque instant. Ou elle dit, il y a un lèche. Il y a un qui m'a dit, non, bêche, pister qui se plante, pas qu'à se plante, elle fait C. Alors, c'est un peu en considération. Alors, fichier, voilà, on enregistre tout. Une fois que tu as des pièces directes, tu peux enregistrer, tu peux enregistrer. Et là, je suis bien sûr, mille le wall. C'est l'emplacement de la édition. Alors, édition qui m'a donné des opérations avec le trajet, avec le trajet en arrière. En arrière, elle dit en avant. D'accord? Bon, bien sûr, qu'il y a des fonctions de recherche. Là, c'est le bel là. Je suis ça, ainsi de suite. D'accord, ou les options. Alors, on a la fonction affichage. On a la fonction affichage, nous qui affiche la barre d'outils. La barre d'outils, qui m'a donné le menu, il y a une force qui te rigole à la table. La barre d'outils, on a les outils, que tu fais en sélectionnant. Alors, on a dit que nous avons une force. On a dit que l'outil contour. L'outil contour. Ah ouais, d'accord, les outils. C'est bon. Contrainte, aïeul, la barre, les barres d'outils. D'abord, tu mets la hélice, tu mets les comme ça. Contour, je ne sais pas, avec la barre du dessin, je ne sais pas. Tu vois? Alors, on va revenir. Je vais voir ce que tu veux, où est-ce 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 que راه يقلب هنا واش يسون كوشي ولا لا، واش هاد لي زاتولي هاد لي بار دوتي واش يسون كوشي ولا لا. مثلا غنبرك على كونتي وها هو رجع بون افيشاج فوالا بار دوتي. غنمشي مثلا عندي هادي سميتها كونترانت، لا بار ديال لي كونترانت في ايسي بايزومبل اوتي افيشاج بار دوتي بار دوتي في كونترانت. شوفوا هذيك لا بار كونترانت غتحيد فوالا، هاهي مبقاتش تحيدات من هنايا. D'accord? Voilà. Affichage. Voilà. Et je fais contrainte. Ça y est, j'ai hâte. Ça fait? Alors, moi, les outils d'Ion. Voilà. Alors, quand je vais vous cochiner. Oh, là, quand je vais sélectionner, je vais vous dire que l'exercice. Au malgré tout, je suis là. Voilà. Je vais vous dire déjà coché. Oh, la machine, déjà coché. C'est bon? Alors, c'est bien. On a aussi, ça c'est juste une demande. On a toujours l'affichage, la géométrie, à arbre de spécification. Il y a l'arbre de spécification. L'arbre de spécification, il y a la pièce, les plantes, il y a pour les différentes opérations, les quatre dires qui viennent au Kenai. Le bon sol, il y a pour réorienter la pièce, il y a orienter la pièce, il y a voilà, ado les arbres de premier niveau, second niveau et à les niveaux de l'ouverture, les qui viennent en arrière. D'accord? Voilà, ça marche. Là, on a les outils d'affichage. Les outils d'affichage, les qui viennent recommander le texte, centré et tout, avec mes chemins à main, on va le sortir en plus. Les vidéos d'introduction, mode volé. Centré et tout, on a réussi à centrer la pièce, bien les pièces, bien les chines, bien les maillots, bien le dessin, bien les centres à l'ouest. Alors, on a vu qu'il y a un chef de l'IA. On a déplacé, on a réussi à déplacer la pièce, on a tourné, tourner la pièce, on a zoomé la pièce, réduire la pièce. On a imaginé la réussite de l'IA, la vue normale d'un plan, la vue normale d'un plan. Maintenant, on a dit la pièce d'IA. Au fait, un il y a avec la pièce, le plan d'IA, avec le plan, il y a quand même, quand on du normal, on le multiple, c'est encore pas dit le vu, ou on les différentes faces de la pièce, en tout cas, plus en bas du palais, plus de face, vue de gauche, perspective, ainsi de suite.
les rendus, hein, les rendus, avec un rendu réaliste, un rendu avec arête, rendu réaliste avec arête et arête cachée, des arêtes, des cachées, d'accord? Avec texture, ainsi de suite. Ou bien sûr, on a caché et affiché, ou bien sûr, on a une autre option, quand tu fais un mesure, il faut le couper par le plan d'esquisse. Ou la pièce, il faut le couper par le plan d'esquisse, quand tu fais un mesure. Après, ça se trouve par design. Et voilà, il y a aussi des éléments de l'esquisse en chauffant entièrement les exercices hein, petit à petit. Et bon, alors, Hadou a outils d'affichage, les outils d'affichage, okay? Les outils d'éclairage, la pièce ce qui est important, c'est un menu commun. Les gens qui ont fait la barre d'outils, l'affichage, qui ont fait la barre d'outils, les barres d'outils, qui ont fait la barre d'outils. Ou là, vous êtes affiché chez Haja, mais quand vous affichez, vous avez une autre chose. Mais c'est un petit peu comme barre des contraintes, le contour, le marquetillage, tu dois là l'afficher à risque. Avec on a aussi insertion. Insertion. Alors, insertion, ici, vous trouverez les différentes contraintes. Avec les outils, les canadiens. Vous pouvez sélectionner au menu d'ailleurs. Contraintes, j'adore. تقدر تسيليكسيوني من هنا الوغ حنا ما نبقاوش فاش كنكونو كنخدمو في لي زيكزيرسيس ولا كنخدمو جي بي اس ماشي اشاك فوا نمشيو لي كونترانت من هنايا سيليكسيوني من هنا نمشي ندخل انسيرسيون ولا كونتور مثلا هاد لي كونتور هادو لي كونتور بري ديفيني لي سيركل لي كونيك لي سبلاين لي دروات ماشي اشاك فوا نمشي نجيبهم من هنايا من هاد انسيرسيون ياك ماشي لي زوبيراسيون فوالا اغوندي شونفران ليميتاسيون transformation, géométrie 3D, etc. Je nous indique, c'est affiché, donc il m'a dit, la barre d'outils d'affichage, je vais me dire affichage, pour qu'il y ait un lien, il y a un lien, ou un lien, il y a un lien, les barres d'outils télé, parce que finalement, nous brillons, nous rajoutons. Ça marche? C'est bien. Alors, هادو لي بار دوتي راه كيتحيدو كيديطاشيو راه عندكم هاد لابار اللي كتشوفونا راه كتقدو ديطاشيهم وترجعهم هاكا مثلا انا كنشدها كنبرك على كنبرك عليها بلو بوطون دغوا و تنجليزي بلا سوري كنبرك عليها بلو سي با لو بوطون دغوا سي لا بوطون غوش سي البوطون غوش كنبرك عليها بلو بوطون غوش بلا سوري و كنديبلاسيها ب ب ب la souris comme ça et voilà allez comme ça là une clique très déjà avec voilà comme ça j'ai dit qu'à même rien de le bouton gauche on glisse le bouton on glisse la souris j'ai dit un peu d'un fâche je vais faire les vidéo je pense 3 complètement qu'on a son nom il est comme c'est de la fixer à la nourrit mais par la canette je vais les cantar et on s'est dit à la chauffe voilà ajouter aussi là il est quand même là comme ça puis بون الوغ هاد الاسهم كتشوفو هنا واحد الاسهم ها هما عندكم هنايا راه هنا كاينين كيقول لك زعما راه كاينين تمايا لي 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 المينيو ديالك راه كاين لي باردوتي كيفاش غادي تجبدهم سامبلومون تبرك على هادي هاد شد هاد الخط اللي كيبان لكم هنا ديال هاد لاباغ تكليكي بلو بوطون غوش ياك وتكليسي بلاصه اللي ديالك غنتخرجتي وتقدر عاوتاني تحطو نيت هنايا D'accord, mais je suis un mode de quête là, tu vois. Alors, à dire, tiens, comme ça, bonjour, à dire, les contraintes, je suis place, c'est la meilleure. D'accord, on a l'occasion de faire ça marche, à dire, rien, j'ai un blast à opération. En tout cas, là, dans la tête, ça rien, à pas venir quand même, je suis tant que la force, je suis l'écran d'affichage. C'est bien. Alors, monsieur, maintenant, nous allons chercher les outils les outils de l'esquisse, de l'atelier, de l'atelier sketch. C'est bien. Alors, la première chose, je vais vous donner la barre de l'âge.
هاد لا بار ديال ليسكيس اللي فيها لي غري. شوفوا هاد لي دو غري هنايا ياك، هاد لي دو غري علاش مسيليكسيونيين؟ داكوغ. الوغ الى سيليكسيونيتي هادي راه شوف بعدا واحد واحد نهضروا على واحد سكون ابيل لي نورم لي ستاندار. الوغ فاش كتكون سيليكسيوني بالليموني صافي دير هذيك لا كوموند الي اكتيف اكتيف دونك لا كوموند الي اون اورانج سا فو دير الي اكتيف لا كوموند الي اكتيف. دابا هادي غري اللي كتشوفوا هنا، هادي غري اللي كتبان لكم هنايا في الاكرون كتبان لكم هنا غري عندكم ماشي فوالا. الوغ هاد الكري هادي الى الى ديزاكتيفيتي هاد لا كوموند ما غاتبقاش تبان فوالا. انا ديزاكتيفيتي هاد الشا باش لا كوموند ما كاينش الى اكتيفيتي اي ولات بليموني. الوغ مانا الي اكتيف ماشي سي بون. هنا عندنا عاوتاني سيليكسيوني بوان اي مونتي داكوغ. شنو كتعني هاد بوان اي مونتي؟ يعني فاش كنكون كنرسم في لا بيس ديالي كنكون كندوز من بوان لبوان في هاد لا كري. هاد الكري اللي كتشوفوا عندكم دابا هنا فيها دي بوان، هاد البوان هادي هادي بوان هادي بوان هادي بوان. فاش كنكون كنرسم كنكون كندوز من بوان لبوان من بوان لبوان، ما نقدرش نحبس هنايا. علاش؟ لان هادي سيليكسيوني. ولكن الى حيدتها ديزاكتيفيتها نقدر ندوز نرسم نحبس الخط ديالي هنايا، ماشي ضروري نحبس في هاد لي بوان، ماشي من دير لي سان بوان با بوان سي كلا. بوان اي مونتي سا فو دير بوان كتكون لاصقة في بوان، كدوز من هاد لي بوان تمشي لهاد لي بوان تمشي لهاد لي بوان تمشي لهاد لي بوان، ما تقدرش تجي هنا لغرفة تحبس. علاش؟ سا سي سي هي سيليكسيون فاش كنكونو كنرسمو. اما في لي كونترانت فاش كنكونو كنكوتيو الى عطيتي لا كوت ديالك ماشي مشكل، ديك الساعة تقدر الخط ديالك ولا لا دغوات ديالك تحبس حد هنا سي بون. هنا هادي حتى هي عاوتاني بوغ روندغ لا بياس ديالك ان اليمون دو كونستركسيون داكوغ. يعني ترسم واحد الدغوات شنو هما لي زيليمون دو كونستركسيون؟ راك شوف الديسان، قلت لكم راه كاتشي لا باز ديالها هو الديسان، راه كلشي لا باز ديالها تكون لي بريزيب ديسان داكوغ. شنو هو اليمون دو كونستركسيون؟ بحال مثلا الاكس، اكس اليمون دو كونستركسيون ماشي داخل في لا بياس، ولكن كيعاونك باش تكونستخويزي لا بياس ديالك فوالا. يعني تقدر ترسم اي خط اي سيركل اي بيس ونربع الى ما تنقصش. عندك غير اكزومبل مثلا انا سيليكسيوني واحد اختار الكونتور هذا غادي مثلا كونتور باش اختاريت هذا الكونتور غادي دابا لي زوتي دو ديسان كونتور باش اختاريتو بدات عليه بدات عليه بلا سوري بوتون دوا بوتون غوش فوالا او سيكسيونا. ها انتم عطاني بدا كيعطيني الاحداثيات فاش كنغير كيعطيني لي كوردون. و هنا لا بارتي لا كوموند يقول لي كليكي و سيليكسيوني لو برومي بوين دو كونتور. راه يعني هادشي راه تقدر عادي انت كتنظم و راه تيقول لك شنو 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 دير. الوغ اختار لو بوين الاولى تاني ايسي و جو بو شوازيغ لو بوين الثانية مثلا ايسي. هاد الكونتور هذا الا ما بركتيش دو بوين في الاخر ما غيحبش دابا، باسكو هذا ستا ماشي واحد الدروات ديفيني باغ دو بوان كترسم بوان الاولى بوان الثانية كتحبس. لا تسمى كونتور يعني تبقى غادي لهنايا مثلا نرجع لهنا انسي دو سو. لاحظتوا فاش كنكون كنرسم ما كيمشيش ليا مثلا النص هنايا النص ديال المربع ما كيمشيش ليا ديما كيمشي ليا من بوان بوان كيرسم ليا من بوان بوان. علاش هذا من بوان؟ يعني انا قلت لكم من قبل ديفينيت هنا هذه اسكيس انه ندير بهذه الطريقه. الوغ لا حيدت هذه مثلا من هنايا انا حيدتها شفتوها ولات هنايا زرقاء مابقاش اكمون اكتيف بليموني دونك نقدر نحبس دابا هنايا. يعني هذه شنو نحبس هنا في الوسط ديال المربع تكلاف. ولكن اون فوا جو سيليكسيون سا كنبقى نمشي من البوان للبوان داكوغ. هنايا غير حيت كاين دي علاش كنحبس الوسط كاين حيت كيعطيني دي كونترانت. انت ما كنتش واحد الكونترانت بالزرق ها هي كيعطيك بانه لا بغيتي دير هذا الخط هذا اليني هو بعض المرات خصهم تحضيهم لهذا الشيء. هذا المرات الى حطيتي رسمتي هكا بقيتي غادي تترسم هكا كوم سا اليتوارمون وما حبيتش راسك راه يقدر يرسم لك شي حاجه اون ريسبكتون واحد الكونترانت اللي قبل. دابا تيقول لك واش باغي تحط هذا لو بوان هذه
aligné مع هاد الخط هذا داكوغ لو سيستم دي كونتراست كو ديفيني سي بون الوغ انا خصني نكون عارف هادشي هذا من الاول هنا عاوتاني انتم عطاني واحد الكونترانت قال لي واش بغيت نرسم هاد البوان هادي اليني اوريزونتال معايش مع لاكس مع هاد لاكس هذا نكون هنا هاد لاكس مثلا او اكس او يكال الوغ سي بيان الوغ جي قلنا تحبس خصك تبرك دو بوان في الاخر ولا هنا بلوك دو بوان هنا سي بون الوغ دابا باش نفهموا هاد الكونستركسيون هاد هاد اليمون دو كونستركسيون لا ماشي ترد هذا اليمون دو كونستركسيون تبرك عليه كوم سا وتجي دير تبرك عليه هذا ها هو ولا اليمون دو كونستركسيون ولا اكس ما بقاش داخل في البياسه داخل غير باش يعاونك ترسم لا بياس بحال الاكس صافي الاكس تقسمو مثلا اكس دو سيميتري تقسمو الوسط باش من بعد دير لا سيميتري داكوغ فوالا اي تقدر ترسم سيركل تاهي هذا هادي هذا نقدر نرسم مثلا تو على لا سيميتري ايليمون دو كونستركسيون نقدر نسيليكسيون لي جوج كيما سيليكسيون لي جوج يعني نقدر ندير كونترول هذا ندير كونترول وكلافي ندير هادي وندير ايليمون دو كونستركسيون اكزومبل بو كونترول بو كونترول pour même sélectionner la pièce qui est en vrai comme ça. Et il y a du R, j'ai qu'il y a de la pièce. Sélectionner le chiffre, les brésils, ça, par deux éléments de construction, ou le tchèque. C'est bien. Alors, il y a un dit les contraintes géométriques. Qu'est-ce que tu veux dire? Où est-ce les contraintes? On a les vidéos. Dans le fort, il y a des contraintes géométriques aux contraintes dimensionnelles. Les contraintes géométriques, on a les contraintes de la verticalité, horizontalité, horizontale, la cylindricité, la concentricité, elle n'a juste dit les cercles qu'on a concentriques. Je pense surtout à la cylindricité de la métrologie. C'est bon? Maintenant, il y a des contraintes automatiquement. Il y a des contraintes automatiquement. ما يبقاش يفرض عليك هو دوك اتون نديرو كونتور نيت ونشوف ما يبقاش يفرض عليك هذوك هذوك هوريزونتال فوالا سوا لاحظتو ما بقاش كيديرو كونترانت ما بقاش كيدار لاحظتو الفرق فاش كنت مسيليكسيوني هادي كان كيفرض عليا مثلا راك بغيتي هادي هوريزونتال باراليليزم فوالا داكوغ هادي مثلا الي فيرتيكال سي بون بيان سور هو هذا الباراليليزم ماش دارو هذا الاوريزونتال راه دارها مع هذا لاكس هذا حيت هذا هو الريفيرونس ديالي الروبير ديالي انا اللي عندي هنا هذا الروبير اللي عندي هنا راه هو ريفيرونس انا راه كنخدم بارابور اون ريفيرونس خصنا نعرفوا هذه القضيه داكوغ لان في الديسان راكم نتوما براسكم شفتوا كاينه لا ريبريزونتاسيون ولا روبيراج ابسولو وكاين روبيراج غولاتيف Relate absolue, c'est par rapport repère, hein, dialogue, repère absolu, zéro dialogue, ouais, non. Au repérage relatif, c'est par rapport à un autre repère, les que ça tient d'aller. Maintenant, parce que ça ressemble si d'abord sur la base de l'axe, attaque bien horizontal, l'aide. Je vais te ressembler à l'autre, ou à l'autre, maintenant, ici, ou là, qui est la base, je vais te dire qu'on est ouais, maintenant, d'accord. Par exemple, comme ça, ou fais-je rattraper ce côté, fais-je dire la cotation, tu vas dire la cotation comme ça, on dira par rapport à l'aide. Tu as la charade, mais tu as par rapport au repère d'hier. Déjà par rapport à l'aide, c'est ma cotation relative. C'est bon, et juste, je m'en trouve comme je suis d'abord, je suis là. C'est bon, alors, c'est quoi? C'est une. كونترانت كتبين لك لي كونترانت جيومتريك واش بغيتي تبينهم ولا تحيدهم لان كما قلت لكم فاش كنا غنجي عاوتاني غنأكتيفيها دابا فاش غنرسم غنختار هاد لوتي كونتور غنبغي نرسم فوالا هانتوما شوف لا سي كوم سا هو عطاني هوريزونتال شتو هوريزونتال هنا عطاني فيرتيكال هنا باغ اكزومبل هوريزونتال هانتي تو يبان سي بيان هذا هو الفرق Alors, on a aussi les contraintes dimensionnelles. Maintenant, je vais vous donner les contraintes géométriques, il y a tout ce qui est horizontalité, verticale,
tas de choses. On a les contraintes dimensionnelles. Les contraintes dimensionnelles, on voit les dimensions, les côtes. Parce que tu as fait la côte, maintenant, que tu as fait la côte. Exemple. C'est bon? Il y a des côtes. Je cote ma binette. Il y a la droite. Il y a la droite. Il y a le segment. Le segment, c'est qu'on a dit à chaque milli. Alors, il y a هادي واش بغيتي يبانو يبقاو يبانو لي كوت ولا ما يبانوش دونك هنايا راه شفتوها بانت حيت كنت مسيليكسيوني هادي سي كلير الوغ الى حيدتها غنديرو لي كوتاسيون ديالنا بيان سور غنعطيني سور كونترانت لان راه نتي ديجا الوغ فوالا في كونترانت الوغ ici هنايا اتون سي فو بلي اتون هنايا انا باش باش سي با سا سي با هاد خلصتي مع هادي ولا هنا اي سي سي لي كونترانت واش بغيتيهم يبانو ولا ما يبانوش صح باش يبانو اي كونترانت سي بون اما هادي اللي هنايا واش بغيتي ناخذو اون كونسيديراسيون هاد لي كوت هادو ولا ما ناخذوش اون كونسيديراسيون هاد هاد لي كوت هادو ديمونسيوني هاد لي كون هادي كتعني واش بغيتينا حيت حنا فاش كنصايبو واحد لابيس اون دواف لا كونتخاند شنو هي لا كونتخاند يعني نعطيوها لواحد الريفيرونس ما تبقاش ليبر لان لابيس دابا لبقات ليبر كومسا كتبقى تحرك هانتوما شوف كيفاش كلاغ كتبقى تحرك كتولي هاد البيس هادي اي واحد يقدر يديمونسيونيا ويغير فيها داكور ما تبقاش فيكس دابا فاش بغيت تصايب البيس طوادي ديالك راه هادشي ما يكونش عندك كوريكت الوغ داكشي علاش ضروري اون دوا فيغ كوا اون دوا لا كونتخاند باش اون دوا لا كونتخاند بجوج ديال لي تيب دو كوتاسيون كيما قلنا لا كوتاسيون جيومتريك او لا كوتاسيون ديمونسيونيل وهادو كيما قلت لكم قبيله هادي كتبين ليا واش بغيتني نحترم هاد لي كونتخاند جيومتريك وهادي واش نحترم لي كونتران ديمونسيونيل واش ناخذهم اون كونسيديراسيون ولا لا الا ما كانوش مسيليكسيونيل ديك لا بيس ديالك راه ما غاتكونش كونتران داكور ما غاتكونش كونتر خصك تسيليكسيونيل سي بون اما هادو جوست بوغ لافيشاج دابا هادي مثلا كتبين لك واش بغيتي تافيشي لي كونتران ديمونسيونيل ديالك فوالا سي كونت مثلا سي بون صافقين فوالا هنا ici vous lisez ici مثلا vous lisez ici هنايا voilà alternativement affiche ou cache les contraintes géométriques هادي cache les contraintes géométriques هاديك h v نشوفوا d'autres contraintes مثلا ديال coïncidence لا بغيتي تكونسيدي مثلا point مع point تابل coïncidence هانتوما فوالا تحتو هنا سي لافيشاج تافيشيهم هي واش بغيتي تافيشيهم ولا لا هنا عاوتاني واش بغيتي تافيشي لي contraintes dimensionnel ou là les dimensions les côtes on a les contraintes géométriques on a par exemple les diagnostics là voilà alternative affiche ou cache les diagnostics il y a quand même chez problème la cotation de chez agent voilà quand affiché on le que ou c'est affiché ou là mais affiché c'est bon diagnostics ça veut dire il y aura des problèmes سي بون الوغ المهم دابا جوست باش نبقاو نشرحو ايتاب بايتاب الوغ سكي امبورطون حنا بالنسبة لينا دي ميكانيسيان خص هادو يكونو مسيليكسيونين هنا خصنا نكوطيو لا بيس ديالنا باش نخدموها في لي ريغل دو لاغ سوا لي كونترانت جيومتريك ولا لي كونترانت ديمونسيونيل سا مارش الوغ سي بيان الوغ جو في ايسي دي فاسي سا بيان سور جو في لو سيليكسيوني عادي كوم سا كيب لو بوطون دو vous bien sûr cliquez vous glissez et vous faites supprimer le bouton de l'écran et qui supprime c'est bon voilà ça c'est comment bien sûr utiliser les outils donc bien sûr les outils les fameux outils de dessin c'est moi le contour de quelque chose d'accord الوغ مثلا كيما قلت لكم هاد لا بار دوتي اللي عندكم هنايا لا كونتور هاد لوتي هذا كونتور يعني تقدر تبقى ترسم شي بيس ها سيكسيون بوان ترسم شي بيس ما كتحبسش
D'accord. اي فورم جيومتريك اي اسكيس ها انت فورم صح ما كنبقاش حبس الا بغيت نحبس خصني نبرك على دو بوان في الاخر مثلا دابا انا نحبس نبرك نبرك على جوج ديال دوبل كليك فوالا بون سديت لا فورم بون سا مارش سي سا هذا لوتي كونتور ولاحظتوا ان ميم طون كيتافيشاو هاد الفيرتيكاليتي هذا كياخدهم اون كونسيديراسيون علاش كياخدهم اون كونسيديراسيون كيما قلنا اي بوكوا علاش باسكو تو سامبلومون هنا نو زافون هنا لو هنا ياخدهم اون كونسيديراسيون بو بروند فوالا كريي لي كونترانت ديتيكتي بار كاتيا اي لي كونترانت انترن لور دو لا كرياسيون انا قلت له خلي كاتيا تاخذ لي كونترانت جيومتريك راه لا كوموند كتبان لكم لتحت عاوتاني هنايا les contraintes dimensionnelles, c'est la même chose. Voilà, vous pouvez créer les contraintes correspondantes aux paramètres saisis de la création. Donc, les contraintes, c'est-à-dire, tirent donc en considération. C'est bon? Ça, c'est pour le type, c'est pour le type contour. Ou l'extérieur, quand on donne la cotation des verres pour la contrainte, fonction contrainte. C'est bon, l'universitaire de nouveau, qui nous dit qu'on voit. هذوك لي كونترانت اللي كيتكريو هو باغيهمش انا بحال دابا الفيرتيكال ماشي مشكل باغي انا عادي باغي هوريزونتال هادو ماشي مشكل المشكله هما هذوك اللي كنقول انا ما باغيهمش سي سوبريمي مثلا فاش كنقول انا كنوصل انتما كنقول فيحاول يعطيني دي كونترانت هو دابا انا شنو تيقول لي تيقول لي واش بغيتي راه هذيك هاد النقطه اللي كتشوفونا بالازرق كتجي حدا حدا ديك 0 20 حدا شي ديال 0 20 لي كوردوني هذا هو الروبير ديالي هذا هو الروبير اللي تخدم عليه هذا سي لي زيكس وهذا سي لي زيغال اللي تخدم في البلان اكس ايغال راه كتشوفوا بانه مثلا فاش كنجينا كيقول لي واش بغيتي هذا لو بوان اللي ناقصه هنا واش بغيتي تكون اون كوانسيدونس افيك لاكس فيرتيكال او ايغال هذا واش بغيتي تكون اون كوانسيدونس الا كنت انا باغي غنخلي غنديرها ما كنتش باغي ما غنديرهاش مثلا انا ما بغيتش تحبس انا هنا بغيت تكون كوانسيدونس ولكن هو كريا لا فيرتيكاليت اوريزونتال كونترانت اوريزونتال توجور في كونتور هنا عاوتاني انتم هو عاوتاني بغيتي تكري هاد البوان اللي قاصهم هنا واش بغيتي تكون كونسيدونس افيك لاكس اوريزونتال راه تيليكسيون على لاكس ليموني وعطاني هذيك كونترانت سميتها كونسيدونس هذاك الرمز سومبول ديال ديال الكونسيدونس اذا ما بغيتش تكسي هو عطاني فيرتيكال علاش انا كما قلنا انا ديجا داير قلنا قلنا ياخذ ليا يحط ليا لي كونترانت ديالي يفرضهم حيت انايا باغي نرسمو باغي نديرو فيرتيكال باغ كونت الا ماكنتش باغي نرسمو فيرتيكال راه غنرسمو مايل ديك الساعة وغنحدد لي كونترانت ديالي مثلا باغي نرسم هاد الخط ديال كونت غنديرو كوم سا ما كيخدع حتى شي كونترانت من بعد انا عاد جوفي فيغ لا كونترانت شنو هي نعطيها مثلا شي زاوية شي زاوية مثلا من هنايا لهنايا انا نحيد هذا مثلا هنا بلا باغ اكزومبل باش تمون نرسم هذا مثلا في خمسة نحبس هنا مثلا زاوية من هنا راه غنديرها عاد شفت داكونت سي بون فوالا سا سي سي كونتور داكوغ نحيدو كيما قلت لكم في الانترودكسيون كل اوتي المدينة كتلقاو فيه واحد السهم ها واحد الفلاش كحل اش كاين هذاك الفلاش هذه كتعني بانه هاد لوتي هذا راه فيه لي سوزوتي ديالو واحد لي زوتي كيفاش كيفاش خصني نجبدها لو كنجي كنحط لا سوري ديالي على هاد ليكون داك السهم كوم سا تي كيوليو عندي واحد دو فلاش الشغل بدو فلاش كوم سا ملي كنبدا كليهم تيخرج ليا لي ديفيرون خرج لي ريكتانغل اللي عندي هنا خرج لي هاد ريكتانغل اوريونتي خرج لي هاد الباراليلوغرام اللي هو متوازي الاضلاع خرج لي هاد الكونتور كونتور بلون ديال لو ترو بلون خرج لي هاد كونتور بلون اون ارك اللي دير اون ارك خرج لي باغ اكزومبل هاد لو ترو اون سورور سورور بحال ديال القفل ديال الباب هاد الاكزاغون ريكتانغل سونتر ريكتانغل سونتري خرج لي هاد الباراليلوغرام سونتري داكوغ يعني كتلقى انت دي فورم بري ديفيني هادوك لي
فورم بريديفيني اللي كان عندك شي بياسه ما غتبقاش انت ترسم بكونتور وترسم في لي زارك بلي سيركل هذا نو تو سامبلومون فو فو ديسيني لا فورم رابيدمون نوتيليزون هاد لي فورم اللي عندك هنايا واجدين سي بون الوغ هادي تاخذها اون كونسيبت من الشيء واجدين بالنسبه للسيركل بغيت نختار السيركل ديالي شي سيركل إذا بغيت نختار هاد السيركل هادي هنا نقول لك عليها نيشان بلو بوطون غوش كومسا ديال لا سوري وغنرجع نرسمها كومسا نختار السونتر السيركل باش مديفينيها مديفينيها بالسونتر ومديفينيها بالرايون الوغ غنختار السونتر ديالي مثلا هنا ها هو اختار هاد لو بوان وغنديفيني الرايون بس فواحد لو بوان كومسا ومن بعد غنديرو لاكوتاسيون بيان سور فوالا سي كومسا سي بون فوالا هادي السيركل ولكن إذا كنت ما بغيتش أنا السيركل بغيت لارك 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 كما قلنا غتجي لهنايا تتولي عندك ملي عندك داك السان فيه جوج ديال لي فلاش اي فو كليكي لو بوطون غوش غتلقى سيركل افيك ان بوان سيركل افيك تخوا بوان غتلقى سيركل افيك اوردوني سيركل تخي تونجونت ارك باغ تخوا بوان غتلقى ارك باغ تخوا بوان ان كومونسون باغ لي ليميت داكوغ ارك باغ ديفيني باغ لو سونتر انسي دو سويت كلاغ يعني كتلقى لي سو زوجي هنا عاوتاني لي سبلاين لي سبلاين هما لي كورب حتى لي كورب عاوتاني هنا كاين جوج كاين هاد لا كورب هادي كورب وعندنا هنا راكور يعني عندك نتايا واحد لي دو فورم وانت كدير لو راكور سي بون لو غير باش نتفاهمو على هاد القضية ديال الفليش كاينين لي سو مين سي بون مزيان الوغ نحاولو نرسمو نديرو رسومات باش نتفاهمو قلنا كونتور راه باين كترسم به نامبورت كيل فورم كيما بغيتي انا راه لاحظتو كيعطي لي كونترانس اون ميم طون كيعطي لي كونترانس دار واحد الباراليليزم هنايا هاد السيمبول هادي سو كونترانت جيومتريك باراليليزم دارها راسهم حيت انا ما حكرتش عليها داكوغ خصني ناخذها كونسيديراسيون الا ما بغيتوش يديرها ما بغيتوش يديرها شنو غندير غنجي غنسيليكسيوني هاد لي كونترانت جيومتريك غندي سيليكسيونيها غنديكوشيها باش ما يبقاش يدير سي بون سينو راه قدر واخا يديرها مثلا انا من بعد نحيدها مثلا انا برك انا نحاول باش نسد الكونترول ديالي مثلا هادي ما عجبتنيش كليكي كليكي عليها بلو بوطون غوش ديال لا سوري جو في سوبريمي بلو بوطون ديال ليكرون تقدر دير هكا ولكن بو فاسيتي فون ميو تيتيليزي ليكرون مثلا سوبريمي كوم سا اولا جي سيليكسيونيها هكا بلو بوطون غوش ديال لا سوري وكليكي سور سوبريمي فوالا هاي تحيدت لا كونترول سا مارش سي بيان نزيدو نجربو دوطخ هذا مثلا هنا عندي ريكتانجل ريكتانجل فوالا تختار واحد لو بوان دو ديبار انتوما لاحظتو در البوان دو ديبار من اختاريتها هنايا اوتوماتيكمون دار لا كوانسيدونس هاد الدوار اللي كتشوفو هاد السيركل اللي كتشوفو خضرا هنا صغيرة كتعني كوانسيدونس يعني شد لك هاد البوان هادي ودار لها كوانسيدونس مع هاد الخط هذا يعني الا كان فاش كنقولوا كونسيدونس يعني لاصق معاه يعني الا تحرك هذا غيتحرك هذا على حسب شكون اللي فيكس الا كان هذا فيكس هو اللي فيكسيتو مع روبير راه هذا فيما غنحرك هذا غيتحرك ليا ريكتانجل انا غنشوفوا هاد ليكزومبل باش تفهموا تا انت مزيان يتصادفنا معاه الوغ ريكتانجل ديفيني باغ هاد البوان الاولى وهاد البوان الثانيه مثلا اللي غنحطها مثلا انا هنايا فوالا دابا بغيت نسوبريمي عاوتاني هادي هاد الكونترانت اللي دار لي الشيا قال لك انا ليت لك هاد البوان هادي مع هاد لاني انا فاش غتبدا تحرك هذا مثلا شتيه تيبدا يتحرك معاه فوالا كومسا باش اون ميم طون حنا جانا نرسمو وتنشوفو هاد المشاكل اللي كيطرا سي بون يلا بغيتي شي واحد يتحرك الا كنتي بغيتي يتحرك معاه مزيان ما كنتيش بغيتي راه خصك سوبريميا مثلا انا غنجرب غنحاول الكوتي هذا هنا كاين لوجيك كوتاسيون نشوفو حتى هي الوغ غنحاول نكوتي معاه هذا مثلا نعطينا واحد 20 جو في لو ريفيرونسي غنعطيه واحد لوريجين غنقول له انت عندك لوريجين ديالك بارابور ا لاكس او اكس هو 20 سي بون لا ديستانس من هنا لهنا هي 20 الوغ دابا حتى هادي لاحظتو البياسة ولات كتولي خضراء هذا مزيان ملاحظة علاش لان البياس فاش كتكون بيضاء بعدا دو في لي نورم البياس فاش كتكون بيضاء كتكون سو كونترانت يعني يصدق راه ناقص ما كاملاش ها ماشي كونترانت مازال كتحرك مازال ما شاداش راسها الا مشيتي صايب شي الكرسي ديالك ولا صايب شي الطابله ديالك
غات شنو غيطرى لا تهرس سي كلير خصك دير لي كونترينت خصك شي كل حاجه تكون بالعبار ديمونسيوني خصك ديمونسيون بالديمونسيون ديال ديمونسيون كامل يكون كامل سواء لي كونترينت جيومتريك سواء لي كونترينت ديمونسيونيل حتى كتولي خضراء كامله عاد كنقول لا بيس ديالنا الي كونفورم خضراء هي لي كونترينت مزيان بيضاء سو كونترينت فيولي في لي نورم هاد الالوانات تقدر تبدلهم ولكن حنا كنخليهم هكا لانهم هما لي نورم ديال كاتيا خضراء كما قلنا كونترينت مزيان بيضاء سو كونترينت فيولي فيولي هو البنفسجي سور كونترينت عندك دي كونترينت زايدين خاصك تحيدهم داكوغ الوغ فوالا سي كوم سا دابا مثلا دابا فاش غتبغي تحرك مثلا هذا صافي تفيكسا داكوغ إلي فيكس إلي فيكس فيرتيكال ما غيتحركش علاش لان واخا انا فيكسيت هذا لاحظوا واخا انا فيكسيت هذا فيكسيت هذا باش ما يتحركش هاد لا دروات هذا دابا لا دروات راه ما يقدرش يتحرك علاش لان قلت له انت غتكون فيكس ب 20 ملي بارابور لاكس او اكس هذا سي كلير ولكن هذا انا ما فيكسيتوش علاش فيكسيت هو ما بقاش كيتحرك حيت انا درت واحد لا كونترينت جيومتريك ها هي اللي كتشوفوا هنايا درتها مع هاد سي بون درتها مع هاد مع هاد مع هاد لالين قلت لهاد لالين هذا هاد لا دغوات هادي تكون اليني مع هاد الغلط مع هاد لا دغوات تكون اون كوانسيدونس يعني الحاجه اللي غيدير لها هذا غيدير لها حتى هاد هكا بحال بحال اون كوانسيدي هنا راه كاين هذا كيتحرك لو كور كاين هكا راه ما يتحركش لذلك ان شاء الله بيس تقدر كتحرك ولكن هكا فيرتيكال مورا ما يتحركش لا بيس هاد الخط هذا هاد لا دغوات هاد البيس اللي شاد هذا سي بون الوغ جوست هنا كنطلعوا على لي كونترانت شويه اما نورمالمون حنا تنخدموا دابا في لي فورم مزيان الوغ هذا كونتور هذا ريكتانجل تقدر تشوفها عاوتاني دوطخ فورم ايسي مثلا انا كيما قلنا ريكتانجل اورينتي بار تخوا بوان الوغ تو سامبلومون سيكسيوني نحاول نحيد هاد لي فورم هادو باش ما ديرونجيونيش اشاك فوا بوفي انولي كوموند راه شفنا في لانتروديكسيون تقدر دير ايشاب قلت انا مثلا على كوموند كوم صافي تنحيدها غندير ايشاب غتحيد الوغ ريكتون نحاول نحيد كيما قلنا هادو فوالا سوبريمي الوغ مثلا ريكتونجل اورينتي فوالا سي كوم سا بوان تانية مثلا سيكسيون مثلا لو بوان التالتة ديالي سي ايسي فوالا هذا ريكتونجل 3 بوان اي اورينتي مثلا تختار لي بوان لي باغي تصم فيهم داكوغ فوالا الا درت هكا مثلا بوان تانية هنايا اختار البوان التالتة باغ اكزومبل ايسي فوالا comme ça voilà un rectangle c'est bon voilà alors voilà donc les formes maintenant le parallélogramme c'est à 3 points là c'est là ici comme ça à K ça fait une fois un centième là à la quatre cent points tiens il y a une légende le parallélogramme c'est quoi un do à la vie donc tu vois une réunion mandouche قائم الزاوية يعني دابا انا ما كايناش مع هذا الدوران تنخدمو تيكون انكلين فوالا اي نونجل دوني الا كان كوم سا راه زيرو ديريكتون فوالا فوالا هكا باي بون جوست هادو دي فورم هادو كيتسمو لي فورم ايزويال لي فورم ايزويال هاد لو تروو بلون هاد لو تروو بلون كيكون مشهور في عندكم في الميكانيك فوالا الي ديفيني باغ راه في الشوف ديسان راه الي ديفيني باغ دو بوان باغ دو بوان ان رايون يعني باش ترسمو تخدمو البوان الاولى ترسم البوان الثانية ديال حيت هو فيه دو سيركل ها متباعدين بواحد لونتراكس هذا اللي كنرسم دابا كنرسم على لونتراكس اونتر دو زاكس بوان بوان الثانية ايسي فوالا وعاد نختار الرايون ديالي ها هو الرايون الرايون ديال السيركل الرايون ديال السيركل هو هاد لا ديستونس اللي عندك هنا هو هاد الرايون هذا هو هاد الرايون عارف هذاك تسمى سيتان ترو او بلون وكاين عاوتاني ترو او بلون ولكن تيكون اون ارك هنا بيان سور هاد لي ديستونس اللي تقدر تغيرو بما تشوف راه زافي ايسي هذا تا هو يا خصك ترسم البوان الاولى خصك ترسم لارك مثلا لان رسمنا حنا دابا السونتر هذا ايفيني باغ لو سونتر اللي تيكون هو سو فورم ان ارك
الا كان اوسفور مال لارك خصك تعطي السونتر ديال لارك. عطينا السونتر ديال لارك حنايا هنا وغنرسم البوان الاولى ديال السيركل ايسي والبوان ديال الثاني ديال السيركل ايسي وعاد غنعطي الرايه فوالا كوم سا نقدر نصغر الرايه ونتحكم فيه كيما بغيت من بعد نيسو جو بو شونجي سا بون شنو اخر اوسي لا تجي دوطخ فورم بحال بوان سيرور حتى هي خصك تعاوتاني دو بوان بوان الاولى هي هي السيركل ديال هي السونتر ديال البرومي سيركل هاد السيركل هادي البوان الثانية هي السونتر ديال السيركل الثانية وعاد خصك تحدد لا ديستانس الرايه لو هاد الرايون الاولي ما حددتش انايا ديال هاد لا ديستانس هادي هاد الرايون ديال السيركل الثانية الرايون ديال السيركل الثانية هو لا ديستانس كو دغيس الوغ غنختارو كوم سا مثلا ديس هنايا فوالا صافي الرايون ديس هو لا ديستانس كو دغيس هي نيت لا ديستانس كو دغيس هي هاد المسافة ديال اثنين هي هاد المسافة ديال اثنين هي نيت المسافة ديال اثنين بون فوالا تخو باغامتخ يعني باش تعرف هنا خصك تعرف لي باز ديسان خصك هذا خصك باز ديسان تكون عارف انت راه الي ديفيني باغ كوا اي ديفيني باغ سونتر تاع هادي ياك خصنا عندنا السيركل الاولى اي ديفيني باغ لو سونتر باغ ان رايون اي ديفيني اوسي باغ لو سونتر ديال دوزيام سيركل اي لو رايون اي ديفيني باغ لونتراكس اوسي لا ديستانس اكزيستونت اونتر هاد لو بوان اونتر هاد لو بوان زي اللي غنحب انا زي كوا دوت خوشي زي ici عاوتاني لو هكزاغون فوالا الهكزاغون هنايا اون فوا كتعطي لو سونتر ديالو صافي كتبقى لك تحدد غير لا ديستونس بيان سور لورونتاسيون لورونتاسيون فوالا كتختار انت كيما بغيتي ومن بعد كتكوبيها مثلا نشوف كوم سا لا un coincement voilà ça marche coincement alors ça marche voilà ça c'est la forme du rectangle et que ça serait centre centre de l'hexagone en même temps chercher la distance et dire c'est un petit peu comme ça qu'il m'a dit là c'est bien. Nous avons ici d'autres formes, maintenant qui m'a rectangle défini par centre. Maintenant, on a le centre. Rectangle, nous sommes prêts. Je vais au centre. Alors, comme ça. Puisque le bed, le bed, ce qu'on appelle la line, on va aller en je choisir ici, maintenant, ça. Centre, où est-ce que je vais faire le point? On va faire la distance. Il y a des formes que vous pouvez appliquer. Voilà. C'est la même chose pour parallélogramme centré. Nous avons les cercles. Les cercles, tu as défini par un centre et un rayon. Il y a un centre qui est là. Voilà. Donc, tu breaks. Et là, cercle, comme ça. Et tu as un rayon direct. Un rayon que je vais sélectionner au même bête de contrainte. Je vais vous montrer. Voilà. C'est bon. C'est le cercle. كما قلنا لا بغينا لي زوطخ هذا غنختارو مثلا سيركل بار 3 بوان بار 3 بوان يكون عندك لي بوان ديجا ديفيني انت ديجا باغي تصم سيركل 3 بوان عندك ديجا ديفيني غنختار البوان الاولى هنايا مثلا نشوازي البوان الثانية ايسي اي باغ اكزومبل البوان الثالثة ايسي فوالا دوكا تكون عندك ديجا لي 3 بوان هنايا عاوتاني سيركل افي كوردوني هنا انت كتعطي لي كوردوني كتعطي horizontalement suivant x rayon ديالها هو 20 20 الرايون ديالها هو
30 ولا بيس اللي هاد السيركل اللي رسمنا الي كونفورم علاش الي كونفورم باسكو خرجت فيرت داكوغ لان عندها كاع لي كوت بون الوغ عندنا اوسي لي سيركل ليميتي باغ لي طونجونت لي طونجونت يعني عندك سيركل عندك 3 طونجونت انت باغي ترسم ان سيركل يعني خصك تبدا طونجونت بثلاثة تمام الوغ انا تيقول لك بروميي طونجونت سيليكسيوني سيليكسيوني ان اليمون بور كريي لو سيركل بري طونجونت ديجا واحد اليمون لا يعاونك عندي واحد لابياس فيها هذا طونجون مثلا كما قلنا الى بغيتو ترسمو تخدمو واحد لاكوموند ما تبقاوش تعاودو عشاك فوا بحال دابا مثلا ما تبقاوش عشاك فوا تعاودو جوج فوا كتكتب لك هنا لاكوموند دو فوا هذه قلتها لكم في لاكوليسيون مثلا هنا غنبدل دو فوا فوالا فوالا Là, parce que c'est pas un problème pour ma peine. Ah, je pense. Voilà. C'est merveilleux. Alors, on cherche à réaliser la tangente. D'abord, on cherche à réaliser le cercle. Il y a trois tangentes. فاش كنختار هاد السيركل هادي كاين هنا هنا صافي دابا غادي يقول لك سيليكسيوني لو بروميي طونجون دابا بروميي طونجون كنختارو هو هذا مثلا من بعد غادي يقول لي اختار لو دوزيام طونجون هو هذا طونجون ثوازيام هو هذا انا هو هذا مستعجل هو هذا السيركل اللي يقول لي ميتي با تخوا طونجون او تخوا طونجون صافي تخوا بوان ان سي تخوا بوان علاش لان لا طونجون شنو هي لا طونجون راه هي واحد le point d'intersection entre un arc ou un cercle avec une droite. Le point. Il faut savoir le point. Même si. Voilà. Vous avez ici un cercle par trois points. Je n'ai pas de trois points. Je passe un cercle. Je vais faire un point. Je vous les exercices. Comment on peut appliquer ça. Voilà. Bon, j'ai aussi trois points en commençant par les limites. Je vais mettre maintenant la question de la machine. C'est-à-dire qu'on a les limites de l'arc. On a pas de là. On a pas de temps de l'arc. On a pas de rien. Et à droite, je vais mettre ça. Alors, c'est un peu de mort. C'est ce qu'on a là. Dessin. On a juste des arcs, juste des droites, alors que ce n'est pas des radiers. Ce n'est pas des droites, mais ce n'est pas des droites, à l'instant, comme ça. Et bien sûr, il faut le faire avec l'arc par le centre. On a un point centre, mais j'aime bien faire un autre centre. Et il est centre, on tient rien là. Il faut le faire comme ça. Orange, orange, comme ça. Donc, on va faire. Là, le bouton en gauche, donc vous pouvez supprimer. Voilà. C'est bon. Alors, donc, on met les outils cercle. Vous avez aussi courbe. La courbe qui est maintenant, c'est courbe. Il y a la courbe. Il y a l'ensemble des points. Voilà. Quand c'est une chez forme,
شي فورم هكا دائره ماشي لي فورم ازويه اللي كنعرفو ريكتانجل سيركل كي فورم جون كورب بحال مثلا طوموبيل عندها دي كوربور قرعه بوتي ديالو عندها دي كوربور لافابو عندها دي كوربور خدينا لي اكزامبل ديال لا سوري عندها دي كوربور داكور الوغ هادوك لي كوربور لي سيكونو هذا هو اللي كيصلح لهم يعني خصنا لي بوا باش نبغيو نرسمو خصنا نديفينيو لي بوا ولي كورب بغيت تحبس حتى هو كيحبس دوك لي تلخص بطريقة باش تمرات عاد تحبس يا لو بوطون دو الوغ كل ما كانوا لي بوا كثار كل ما كل ما يكون لا كورب كريس Vous pouvez bien sûr changer les paramètres de deux fois. Deux fois le point, le bouton droit, alors tu vas trouver le point en direct. Du coup, un aperçu, c'est comme j'ai le fait tout faire, plus bas, parce que comme voyons, comme le même, ça est beau, des formes, bien bien, des courbures. Sauf que ce n'est pas surtout, on est juste des déplants. لانك ندير واحد لوبيراسيون كتسمى لي زوبيراسيون مثلا ديال البلاياج يعني كنبلايو واحد لا فورم دوني بحال مثلا القرعه عندها واحد السيركل كتبقى غادا وكتبقى غادا وكتبع واحد لا كور لان القرعه عندها واحد لي كوربيغ مغيرين يعني هكا شويه هكا غايضا فيها هكا كنرسمو هذيك لا كور وعاد كنديرو واحد السيركل كيف هكا كيف بلايو كيف يعني بلايو هذيك لا كور فوالا كتبقى تابعه لنا وعندنا لي راكور يعني تيكون عندي جوج ديال لي راكور بيان سور هذيك لاكور مثلا انت باغي دير هاد لا هذا وهذا داكور ويعطيك لاكور مثلا لا ليزون بيناتهم لو راكور داكور هنا عندنا غير دو بوان لا باش ما نزيدش داكور سي بون الوغ شوز عندنا اوسي هنايا لي زيكليبس لي فورم اوفال فورم لي نحل بيضاء داكور هنايا لي فورم اوفال لي ما كيكون خصنا السونتر ديالهم خصنا جوج ديال لي رايون ياك خصنا نورمالمون خصنا هاد الرايون هذا هو ديفيني باغ دو رايون يعني ماشي بحال السيركل السيركل عندها رايون واحد هذا اللي عنده هاد الرايون هذا لي الفوق وعنده هاد الرايون هذا بغينا هذا نغيروه هذا نكوبيه خصنا نلعبو هاد هاد لاكس هذا دكوغ هاد هاد الرايون هذا وهاد الرايون ندير هنا لي دو هاد الكونسيبت هاد البوطون سي بيان الوغ سي لوغ لوكازيون راه غنفيها ان شاء الله سي بيان سي ان شاء الله introduction pour découvrir. Alors, il y a aussi les paraboles, un foyer, les paraboles, sélectionner un point pour cliquer, pour indiquer le point du foyer. Alors, on va faire un point à vie. Voilà. على حساب نتا فين فيها مسوس هنا هكذا ثاني 3 4 5 6 7 8 9 10 11 12
Voilà. Parabole. Soit ici, nous avons un point 4. Bon, donc on va dans son prêt. Voilà, son prêt. Alors, on a généré l'hyperbole par foyer. Toujours, on a un phare de point du foyer. On a tiré ici. On a atteint le phare n'importe quel point. On a ici. Atteindre la montagne d'assaut. C'est un hyperbole. Nous sommes dans le matin. D'accord. Et nous sommes le point de départ. Pour les deux points derrière, atteindre la montagne d'assaut. Et ça, les droites, les contours ou les cercles. Les cercles, pour les cercles. Voilà. Ici, il y a des hyperboles, les coniques. Il y a les droites. Voilà. Ici. Il y a les droites. Les droites, c'est pas ça. Tout ça, c'est pas ça. On a aussi une droite infinie. Voilà. On a aussi la droite des tangentes. On a aussi la tangente juste d'elle. Le cercle, mais c'est bon. Le cercle. D'accord. Pour ce que tu en as pour le premier tangent, c'est à quelle image elle a bien compris le droit de prendre le tangent avec une cercle. D'accord. C'est la même chose. On a un petit tangent qui est à la même. Un petit tangent qui est à la même. On a CTRL Z, on peut CTRL Z pour retourner. Voilà, c'est 20 cm maintenant. On va voir. On va se mettre à la fin. Que vie on a dans moi de la courbure. Bon. Voilà, nous avons ici examiné la droite sectrice. Alors, sélectionnez la première droite en finissant le secteur de la sectrice. Voilà, ça m'intéresse. Voilà. On sélectionne la deuxième droite en finissant le secteur de la sectrice. Voilà. Comme ça.
Je vais cliquer pour le finir de plus un point de la droite. Voilà. Je suis un plaque ça et le perpendiculaire à un module là. C'est bon. Voilà. C'est pour juste pour la barre d'outils de dessin. Ok, n'a pas fait le chat, la restitution de temps, ça c'est ça. Bon, attendez, ici, par exemple. Exact, on clique deux fois, il y a deux points. Ça c'est comment le bord c'est à dire. Le bord c'est à dire que j'attaque les coordonnées, les résistances. Horizontalement, suivant l'axe qui est à dire, la fonction, voilà. Vertical et ensuite l'axe spring. C'est bon? Voilà. Alors, le jeu de Hajafra. Les outils d'IEL, le chanfre, les arrondis, le chanfre, on a aussi les opérations de réunification. On peut utiliser ça. D'accord, on a la symétrie, la translation, la rotation. Un chiffre, une bête, Inch'Allah. Les opérations, mais qu'on a les pièces en chevaux en train d'accord. À l'insbel de chanfrein, c'est si simple et ni à tirer, je pense que avec les autres professeurs, les autres logiciels ou la même dessin. Là, je vais passer moi à droite comme ça ou un de quoi à droite, comme ça. On va dire que je vais sélectionner le chanfrein, on va dire CTRL, le clavier, sélectionner le chanfrein, on va dire le chanfrein, d'accord. Ou j'ai comme ça, là, qui est le conducteur, comme il faut. J'ai l'énergie, ou c'est le chanfrein, ou attendre le chanfrein, avec le rayon 3, comme ton rayon, le rayon. Il est possible d'être le rayon deux fois, le bouton droit. هذا باش تجبد هذا كما تشوفوا جبدوا يكفي انك تشد هذا لو بوتون غوش هذا الرايون باش بار الرايون تولي ليموني اورانج الوغ وتكلي تبك بلو بوتون غوش وتكليسي كوم سا يخرج باش تشونجي هاد لا كوت تو كليك دو فوا على لا كوت كنا ثلاثه وانت دير خمسه باغ اكزومبل دير اربعه ولا داكوغ الرايون ديالك يولي كوم سا شونفران هذا سي arrondi. Chanfrein c'est la même chose aussi. Faites par exemple droite comme ça. Faites un autre droite comme ça. Pour être terminé chanfrein, vous cliquez ça, c'est le chanfrein. Voilà. Tu veux le chanfrein, c'est un chanfrein défini par une angle. Un angle et aussi un antenne de chanfrein de 45. Voilà, où est-ce la distance de la machine de chic de la scoop? Voilà, zoom. Je vous fais en même temps, je vous dis, je vais vous faire un peu de temps. Qu'est-ce que vous faites? Comme aussi pour déplacer, voilà, ça c'est pour déplacer. Il est un échine de l'image de compte. On a de la distance ici et vous pouvez changer, je clique deux fois, en fait vous mettez une chanfrein par exemple 5, on va faire le chanfrein maintenant 5 exemple, c'est clair. Allons en ici relimitation, alors sélectionnez un point, une autre courbe, alors vous pouvez choisir par exemple, il est impossible de relimiter un élément comportant une contrainte de longueur, voulez-vous convertir cette contrainte de longueur en contrainte de distance? Voilà, là, il y a une contrainte de longueur à la même vidéo. Merci. Donc, par exemple, on applique à la commande de la même contrainte. Voilà. Vous pouvez
ce qui vous l'est, sélectionnez un second point de la courbe ou la même courbe pour déterminer le point de rélimitation. La petite, c'est le point de rélimitation. Alors, je vais choisir le point ici maintenant. Tu vois, on a la courbe d'INH, je mets là. Il fait ça, il a un parf. C'est clair. Voilà. Alors, il y a la méthode de relimitation. Il y a une autre méthode aussi. Par exemple, on a dit, vous avez ici une coupe. Maintenant, on a une coupe. Ici, sélectionnez l'élément de coupe. Par exemple, on a un Alors, on va choisir par exemple. Alors déjà, il est coupé, Naya. Voilà, il est coupé. Comme que tu vois, Naya. Pardon, Naya. Voilà. Là, tu vois le poteau, et tu vois le poteau. Le wool. Le wool, là, tu vois, quand une droite, une seule droite, ouais. Donc, il faut que je vais finir le point. Alors, l'élément de coupe, je vais te mettre là. Mettre la juge. Voilà. D'accord. Ça, c'est très important. نبغي تشكوتي هذا بوحدو وتشكوتي هذا بوحدو عندنا غوم لا بغيتي تسبريمي ان ليمون باغ اكزومبل سبريمي مثلا هذا انا بغيت سبريمي فوالا غوم سي بون اي بيان سور نزام اوسي فيرمي لارك يعني كيكون عندك شي ارك معلول انت تي فو لو فيرمي مثلا l'option voilà comme sélectionné alors là il la ferme bon sélectionné bien sûr la petite commande sélectionner la commande là, tu appliques voilà ou là quand tu comptes sélectionner la commande dialec attends sélectionner la commande dialec quand tu appliques sélectionner vraiment une date on comme l'autre ici qui est là complémentarité bien sûr ça m'a pris une fois là on complète la courbe dialec le dialec on a ça donc l'arc dialec là l'élément dialec c'est bon alors nous avons aussi obtenu les fonctions miroirs et vont mieux se faire les exercices. Moi, il m'a dit juste une introduction pour découvrir les outils existants. Donc, je vais vous parler d'icônes, je vais vous parler d'accord. Un anéal de la couche, ou la kin, on ne peut pas y faire un petit cas, maintenant, on va me faire tout de la fika, mais les exercices, on va se faire un peu. On va se faire un seul exercice, on va mettre plusieurs solutions. On va se faire un seul exercice, neuf. L'élément, le dessin, la partie de pièce, trois éléments. D'accord. Tu as un dessin. Alors, il y a un mirror, un miroir. Alors, qui fait un miroir? Moi, c'est l'un. C'est un élément. Il y a un miroir. Je vais essayer de supprimer les lignes. Alors, je vais dire miroir, c'est d'avoir un axe de symétrie. Alors, on a un axe. Il y a un axe. C'est un axe dialogue. C'est l'un. On a la pièce. On a un cercle comme ça. On a la pièce dialogue. Un cas. هذه بغيت ندير لها سيميتري الوغ كنكليكي على انتوما غتلاحظوا فاش غنكليكي على هاد سيميتري شنو غيقول لي انا كليكي على تحت شوفوا لك سيليكسيوني ان انصومبل هنا تحت شوفوا هنا سيليكسيوني ان انصومبل دي ليمون ا دوبليكي بار سيميتري يعني شنو هما انت لي ليمون اللي باغي دير لا سيميتري مثلا جو شوازير سا الوغ سيليكسيوني ان ليمون دو ريفيرونس شنو هو ليمون دو ريفيرونس ليمون دو ريفيرونس سي دنا باش هاد لاكس فوالا كليكي ايسي كيدير لك
asymétrique. C'est clair, voilà. C'est ça la méthode, c'est ça en plus. Des miroirs, voilà, miroir. Non, non. Symétrie, la symétrie, c'est ce qu'il veut dire. غير كيحول لك ليليمون تيدير لك لا سيميتري ديالو كيمحيه باش نتفاهم هاد الميروار هي المرايه يعني كيخلي لك ليليمون كيما شفنا خلى لك ليليمون ورسم لك لا سيميتري ديالو هاد سيميتري هادي لا انا غنعاود نرسمو لك شنو غادي تشوفوا شنو غادي تلقى هادي غترسم السيركل ديالك انا نرسمو السيركل ولكن اش غايدير ما يخليش ليا هادي غايدير لي لا سيميتري ديالها هنا ويحيدها هي مثلا غندير هادي سيمتري غنختار لي ليمون كيما قال هو هذا غنختار لي ليمون دو ريفيرونس هو هذا شنو غير شتي رسم لي لا سيميتري ديالها ولكن اون ميم طون حيد لي بعد المرات كنحتاج لا فونكسيون بون فوالا كاين هادي سيمتري هنا شنو كاين عاوتاني اخر عندنا عاوتاني هاد لا فونكسيون ترانسلاسيون دابا تيدير ترانسلاسيون لواحد لا فورم الوغ هانتوما شوفو غنرسمو توجور هاد السيركل هادي ياك غندير هذيك الفونكسيون ترانسلاسيون ها انتما ندرك عليها شوف شنو يقول لي في لا كوموند لا كوموند تخرج لك هذا البوكس هذه يقول لك نومبر دو كوبي شحال بغيتي من كوبي مثلا جو فيغ بغيت انا سيدي 4 ديال لي كوبي داكوغ بيان سور هنا راه كاين دي سو كوموند تيقول لك كونسيرفاسيون دي كونترانت واش بغيت كونسيرفي لي كونترانت انترن ولا لا les contraintes chez nous ou donc les contraintes géométriques verticalité horizontalité intensité les contraintes dimensionnelles mais c'est un peu le cercle de balade narras on fait un rayon d'accord ou je vais juste faire valider les contraintes ou la juste faire chalion les contraintes internes les contraintes externes internes dit le cercle ou externe mais c'est un cercle il est référencé par rapport à l'origine c'est un aspect clair mais ça fait bien le centre وهاد لاكس هذا تكون هي 20 المسافه ما بين هاد لاكس هذا وهاد لاكس فيرتيكال هي 150 مثلا سا كونترانت اكسترن واش خصني نحترمها ولا لا حتى هادي خصني نكوشيها لك سواء لا بغيت هادو تحترم ها شي كوشي الوغ ايسي عندي 4 مزيان الوغ هنا شنو خصني هنا شنو يقول لي سيليكسيوني لي ليمون ا دي بلاس شنو هو لي ليمون ا دي بلاس ندير هذا هذا هو لي ليمون ا دي بلاس ويقول لي شنو هو لو شومان اختار بعدا لو بوين دو ديبار فوالا لو بوين دو ديبار ديالي باغ اكزومبل ندير هي هادي مثلا لو بوين دو ديبار ويقول لي شنو هو هذا لا ديريكسيون شنو هي لا ديريكسيون يعني خص ديجا يكون عندي انا لا ديريكسيون سي كلير الا كنت باغي حيت هو ديما فاش كتكون عندنا شي ترانسلاسيون الا عندها واحد لا ديريكسيون هذيك لا ديريكسيون خصك تحددها يا اما باكس يا اما بلين انا مثلا غنحددها بهذا نعطيكم اكزومبل نحيد هاد لا بوكس غنحددها بهاد بهاد لا ديريكسيون حددها بهاد لاكس داكوغ شتو راه حتى راه مشى حتى تاتو البوان الثانية انا عاود هادشي الوغ جو فيغ كومسا انا غنحاول نفهم واحد لاكس كومسا مثلا باش تفهم تقدر يكون عندك دغواس نسمو حنا قاعدة الضوات نقول لكم انت عندك ضروات في الديسان تاع ماشي ماشي عندنا مثلا هذا الوغ انا غندير ترانسلاسيون جو في فيغ ترانسلاسيون نختار ربعه ديال ليزيليمون نختار هاد لا ضوات تار بوان ديبار هي هاد السونتر هذا فوالا ولا دو لاحظتوا هنايا لا لونغور ولا لا ديستونس راه تيعطيها لكم هنايا تقدروا تختاروا هنايا الوغ هنا تيقول لي هو sélectionner ou cliquer sur le point d'arrivée. Le point d'arrivée, c'est le point d'arrivée, il y a 40, longueur, voilà, on a le point, là, il y a le point d'arrivée, ça fait que ça indique la direction, on dit la direction, c'est comme ça. Là, je vais mettre la droite, c'est bon, je vais mettre la droite. D'accord. La direction est définie par le point. Par le point. Il là, la quantité, il a quand même indiqué. Ben moi, lorsqu'on indique incliné comme ça, il a quand même indiqué incliné. Alors, c'est d'abord le un axe. Un exemple, mettez-le. Je ne fais moi là, j'ai dit que le point de tir à moyen. Là, je vais te commander la direction. Je vais te dire où. Indique chaque incliné comme ça.
هذا الاكس هنا الاكس كي غاباسي من هاد لو بوين هادي كوم سا ويقول لك هاد الاكس هذا مثلا الزاويه ما بينو وبين هذا هي خصها تكون ديرو حنا سيدي اي انكليني باغ 30 انكلينيزون راه تكون شوفهم هنايا انكلينيزون سي 30 مثلا فوالا سي كلير كومسا مثلا الاس سي كومسا خاصك ضروري هاد لا ديريكسيون يعني خاصك ترسمها انت هي لا ديريكسيون او ديبا هاديك الساعة وقولك فيغ مثلا ترونسلاسيون اختار الربعة ديال هادا اختار ليليمون اختار لو بوان دو ديبار اختار لا فالور دو ديستونسياسيون اللي غتكون ما بين هاد هادا مثلا كيما قلنا قبيلة هي 40 فوالا نديرو 40 فوالا Vous mettez ici 40 et cliquez sur OK. Dès que ça le point d'arrivée, le point d'arrivée, je compte sur l'axe. Je compte sur l'axe. Je compte sur l'axe. Je compte sur l'axe. Je compte sur le point d'arrivée. C'est bon? Je compte sur les translations. Je compte. Il suit. L'axe liquide se gagne, mais les centres, les cercles, les هذه لا ترونسلاسيون تكون اي لو سويفر تقدر تسويفي فوالا شي مزيان سي بيان الوغ شوفوا لي زوتر كوموند عندنا اوسي لا كوموند هنايا روتاسيون روتاسيون يعني عندك شي حاجه بغيتي دير ليها شي سيركل عندك بليزيور سيركل كي سون اون ارك اون روتاسيون نرجعو ديما للروتاسيون سيركل نرسمو سيركل هنايا مثلا نديرو هاد الروتاسيون بوغ كومبل سيركل روتاسيون اين فوا غندير لا كوموند غيقول شحال بغيتي نكوبي شحال بغيتي نزيد نديرو عاوتاني ربعة فحال قبيل داكوغ وتاني تاني حاجة تقولك واش كونسيرفاسيون ديال لي كونترانت بغيت تكونسيرفي لي كونترانت هاكا نديرو كونسيرفاسيون أغلبية تنديروها في لي غيكل دولار راه تنديرو كونسيرفاسيون دابا هنايا تنفهموكم غير كومون ترافي افيك لي زوتي الوغ من بعد شنو يقول لينا يقول لك اسيدي سيليكسيوني لو بوان سيليكسيوني ليمون اللي بغيت دير له انت لا روتاسيون انا بغيت تختار هاد السيركل الا بغيت هاد الدور من بعد يقول لك سيليكسيوني لو سونتر دو لا روتاسيون شنو هو لو سونتر لان عندك روتاسيون اخترنا السونتر ديالي هو السونتر ديال الرايون يعني ديال هذاك لارك اللي غيدوز من الوسط ديال لي سونتر ديال لي سيركل ديالي اللي غندير لهم انا اصلا لا روتاسيون هو هاد هو السونتر ديالي نختار هاد سي بون فوالا من بعد غيقول لي سيليكسيوني ان بوان او كليكي سور لو ان بوان او كليكي دوسو بو ديفينيغ اون لين دو ريفيرونس بور لونغل يعني انا اختار هذه هي الاولى هذا هو لاكس دو ريفيرونس ديالي اللي غيبدا منه هو الحساب ديال الزوايا هذا هو لاكس فوالا انتم كتشوفوا شي بعد هذا هو لاكس دو ريفيرونس ولكن الزاويه ما معروفاش من نحدد الزاويه انا غنحاول هنايا نصغر هذا الشيء باش يبان لكم فوالا شفتو كيفاش الوغ انا غندير هنايا الزاوية ندير باغ اكزومبل واحد 40 دوغري غنفيكسيها داكوغ هو تاهي في هاد الشومان تقدرو نتوما يا تبدلو لا ديريكسيون ولا ديرو موان داكوغ باش يعطيكم حيت هناك نمشيو في سونس بوزيتيف غنعاودو هادشي باش تشوفو مثلا في سونس انفيرس غنكليكي سور كما قلنا روتاسيون كنختارو شحال من اليمون باغي ندير شحال من سيركل باغي ندير نقدر ندير كونسيرفاسيون الا كنت داير لي كونترانت ديالي انترن اكسترن جو في لي كونترانت نختار ليليمون ادوبليكي اللي هو هذا نختار السونتر ديالي نختار السونتر نختار ليليمون دو ريفيرونس اللي غتبدا نحسبو منو الزوايا ديالنا سي كلير الوغ انا شنو تيبدا تبدا نعطي لي زون باش نعطي لي انا تيقول سيليكسيوني ان بوان وكليكي دوسو بوغ ديفينيغ ان اونغل الوغ انا غنديفيني الاونغل ديالي غنديرها غادي نديرو حنايا لو موان اي موان 40 حيت هنا بعض المرات في كاتيا بعض المرات تيعطيك لي سكون ابي لي تيعطيك لي لا ديريكسيون الا ما كانش لو موان كيعطيك لا ديريكسيون
اي داكوغ مثلا هنا تشوف كتشوفوا لي موان الا ما كانش لو الا ما كانش لو موان في البوكس في ميزور كيعطيك كيقول لا ديريكسيون واش ا غوش واش ا دروات واش في لو سونس اورير ولا اونتي اورير هنا فاش ما كيعطيكش لا ديريكسيون واش دو سيليكت دير موان مثلا هنا قلت لك غندير 30 هاي 30 غندير او لو سونس انفيرس موان بون الوغ سا مارش نسكر هاد لا كوموند الوغ عندنا هادي هاد الفاكتور ديشي اللي بغيتي تكتب عليه هذا كتب عليه ان ديشي اخر ديشيل اللي كتكبر ديشيل ولا كتصغرو هذا الريكتونغ اللي غنوصل مثلا ان شاء الله كنكبر ونصغرو الحساب ديشيل لا كوموند سيليكسيون لي جيومتري فونكسيونيل على لا جيومتري ديال هادي داكوغ غادي سيليكسيوني لو سونتر ديال لو مون تيتي او كليكي دوسو شنو هو السونتر لي باغي تبازا عليه باش تكبر الفاكتور ديال الشيء انا ما اختارتش لو بوان ديال لو سونتر ما نختار انا هاد السونتر هذا بايز هاد البوان انت ما تفتح له هو هاد السونتر اللي صغر لك لا كبر لك الريكتونجل على حساب حسب الفاكتور ديشيل اللي اختاريت لا فالور ديال الفاكتور دابا يعني نفس البياسة نفس لاس دابا لو كان جيت لهنايا فوز مثلا السي فاكتور ديشيل هو دو هنا غادي دوز لي هذيك لابياس فوزي هاد لابياس هادي اللي عندنا ولا هاد لاكوت هادي اللي عندي فوا دو دوبل فوا دو غير هو لو سونتر انا ما اختاريتش لو سونتر ديال الريكتون طاريت طاريت سنتر اخر داكوغ الى بغيتي تمشي سنتر باغ اكزومبل كنتمد بحال هادي عندك ديفيني لو سنتر تو سامبلومون ديفيني لو سنتر انا ما ديفينيش لو سنتر وكنا نحاول هنا نعصبو لو سنتر مثلا ايسي فوالا لو سنتر انا جو بي ابليكي لو سنتر ديالي شيف جو سيليكسيوني هاد ونختار السنتر ديال نقسم لي كوت ديال هاد البياس هادي على جوج داكوغ من درت الدوبل غيضرب فوا دو بيان سور ديال لا فونكسيون سي هنا هنايا ديكالاج يعني لو فات دو ديكالي واحد البياس واحد البيان واحد البيان داكوغ مثلا سي انا ما سمعت بالقوات كما صح زي اكتبي هاد الديكالاج دونك زي يقول لك لا كوموند تقراو تحت لا كوموند سيليكسيوني لي ليمون ادي كليكي با ديكال لي ليمون دي لي لا سيليكسيوني ان بوين او كليكي بور انديكي لا بوزيسيون دو لي ليمون ادي كليكي دو ليمون ادي كليكي سا لو بوين في بوزي ديكالي مثلا هنا كتبان لك كانت عندك شي حاجه اللي رسمتيها ديجا بغيتي خديك عليها دابا خديها بنفس الطريقه رسم نفس لا بياس وجي اخرى تقول لها ديكالي افيك اون ديستانس تاعها دابا الوغ جو بونس كو مانون بقات لينا شرحنا هاد لي زوتي هادو Bien sûr, il y a des outils d'analyse d'esqui, c'est dont je vous montre la chance. Moi, là, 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 contraintes. Là, là, contraintes, c'est un moment où il est d'accord. Alors, je me suis dit, là, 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 là
ان ريكتانجل كيما قلت لكم قبيله خص الريكتانجل هذا يكون ديالي يكون كونفورم لابيس ديالي خصها تكون كونترينت باش تكون كونترينت تكون خصها بعدا تبان في لابلانو خصها تكون ذات ولا علاش وهذه هذه لافورم هذه هي Alors, on va se conduire la contrainte. Qui veut se souvenir des contraintes? Ou le hasard, parce qu'on t'appelle les contraintes là. Maintenant, on a compris que c'est un bel lapin. Maintenant, 200. Aucun de l'autre, maintenant, qui se met la largeur. Voilà, comme ça. Quand on a la pièce, d'abord, il y a. Je ne sais pas si je peux retirer la pièce. Voilà, je vais mettre la côte, elle est au-dessus. Ça prend combien? Ça fait, je fixe ça. Elle est de la côte, je parlais là de la côte. La côte ou de la côte, c'est un rectangle. Ou de rectangle de l'aide, tu me dis là, dis-moi, tu peux moisir. Alors, je connais que faire de l'aide. Que faire de l'aide, les contraintes géométriques. انا عطيتك كوط وحده غير هذا 100 حتى هذا خدم 100 علاش لان كاينه واحد لا كونترات جيومتريك اخرى اللي قالت لينا بان هذا كيكون قد هذا هذا شي ثاني هذا هو القواعد ديال الريفرنس كتقيد دو كوط وعندك زاويه قائمه زاويه قائمه نمشي التحليل تاع هذا الشيء تاعك تمشي في الكلمه تاعك كون صح غير هذا التغير لا كوط اللي تكون هذا هو الشكل بنت فيها Et à côté de la maintenant j'ai un bien je vais vous montrer. Bien, je veux dire que ça n'a pas une contrainte parce que déjà on a une option de la verticalité. Alors, on a problème en fait, mais c'est un angle. On a une contrainte. C'est une contrainte parce que il y a deux juges qui sont verticaux. Voilà. Avec les contraintes, alors moi je dis, c'est fort de le cordier, le système de jeu, pour faire ça, bien non. C'est bon. Donc là, je suis en train de dire, je fais ça, je vois que je vais vous dire que je vais vous dire, comme je vais vous dire. Sinon, il y a, je vais vous dire, je vais vous dire, il y a des contraintes géométriques. ديكوشيو هذه ولكن انت غطرت تبقى تصايب هذه الكونترانت جينيتيك غنشوفو كيفاش داكوغ انا جو روند كيفاش نرد على الفيرتيكال هنا كاين واحد لي كونترانت يتسماو كونترانت شواز ديال البوكس هذه كتختار هذيك داكوغ هذا راه مسيليكسيوني ديجا راه كتقول مثلا هذا خصو يكون فيرتيكال تقول لك سي فيرتيكال فيرتيكاليتي وكيلهم اوسي كتقول هذا باغ اكزومبل خصو يكون تا هو فيرتيكال الوغ كليك ايسي Vous mettez la supérieure. J'ai mis la barre sur le fond horizontal, vous faites la barre sur le fond horizontal. C'est clair. Bien sûr, on a comme menu contextuel. Il va tirer le bouton droit. Ensuite, le menu contextuel, il sera recentré, caché, supprimé. C'est bon. Alors, maintenant, on a de la pièce d'abord. Mais ça marche, tu m'as oublié ce bras. C'est la bride. Ça veut dire qu'il est sous-contraint. C'est qu'on a une référence. Une référence, c'est une méthode qu'on dit par les repérages absolus ou les repérages relatifs. Le repérage absolu, mais par rapport à l'origine. Ou là, repérage relatif par rapport au de la pièce, le de le corps, il est repéré par le repérage
absolu. Il est par le repérage relatif, il est déjà repéré par le repérage absolu. Ça existe. Alors, on a une autre idée. Je fais un repérage absolu. Maintenant, je fais un peu. Maintenant, on a la distance entre l'axe là et l'axe là. Maintenant, ça tourne bien. Alors, je vais entrer là, l'axe OY. La contrainte, elle est le bouton de dossier de contrainte. C'est ce qu'on veut, les contraintes dimensionnelles, les dimensions, les cotes. باش كنغير انا راه كتعني راه هكا تحت الاولى خضرين يعني هاد جوج ديال ليكو راه صافي سون فيكس دابا راه ما كيتحركش ما تقدرش تحركها لا بيس ما تقدرش تحركها هكا اوريزونتال ما تقدرش تحركها ولكن فيرتيكالمون تحرك علاش لان مزال ما تفيكسش خاصك تفيكس تو لي فيكس لا بيس عاد كنقول لا بيس لي كونفرا سي كوم سا الوغ ici je peux modifier de la coiffe comment tout simplement je clique deux fois le bouton gauche d'accord ou là il y a l'ordinateur portable et peut cliquer par même avec pas de liel souris hein, deux fois alors voilà. Alors il est aussi la distance entre la porte là tout qu'est-ce qu'on a retardé en un côté de la pièce à faire sur contrainte c'est pas une sorte de contrainte si vous voulez bien c'est Mohamed déjà vous avez côté de la pièce ou l'être violé vous avez dit qu'on là vous comprenez un numéro alors quand la pièce va être sur contrainte et quand la pièce sera contrainte musienne ou la qu'il est quand violée elle sur contrainte à un des côtés zéro un des chiens j'ai dit alors ça c'est tout les miens mais déjà alors انا واخا هو يعطيني بالفيولين فاش كتكون الكيسه ديالي مازال بيضاء عرفتي خاطر هذا انا كنقول له انا راه ما باغيش هاد لاكوت انا راه باغي لا ديستونس انتر هاد لاكوت هادي او لاكس ها هو دابا يا عطاني لا مانو لو بيس كيلي كونفور كيلي هذا صح هاد لاكيس ما تحركش دابا كنقول الكيس ديالي هادي كونفور C'est clair? Voilà. Et puis on a les côtes, on a ma organisation. Bien. Bon. Alors, ici, il y a comme ça. Bien. Je peux me dire. Voilà. Attention. Voilà. Voilà. Comme ça. Et encore. Comme ça. Voilà. Bien, moi. Maintenant, la puce est conforme. C'est bon? Elle met les contraintes géométriques bien minces. Oui, non, les contraintes dimensionnelles, plus dimensionnelles. Alors, puce d'un côté, la puce d'un côté, la belle, les deux. Mais elle pour les contraintes dimensionnelles, ou elle pour les contraintes. Je me fais qu'il y a une contrainte, édition des contraintes utilisées. D'ailleurs, c'est pas que l'adore, sélectionner les contraintes, c'est pas très bien fait. D'accord. Mais là, c'est un peu comme ça. Et là, c'est rire, là, c'est rire, là, c'est rire, là, c'est rire, là. On va dire un des remèdes, on va dire bien l'édition des contraintes utilisées, on va pas oublier un américain. Pour s'en sélectionner, si vous voulez, en termes de la démission, sélectionner deux marines, on regarde en deux machines, il y a comme si, à ce moment-là. D'accord. On dit, où tiens, il y a un gars, il y a une conférence, je parle. Voilà, c'est bon, ça marche. On va aller dans le. Voilà.
Alors, بالنسبة لهادي عندي لا فالور فيها 50 جوج فورم مثلا 70 غندير 40 تكون طايبة. بالنسبة لهادي 100 غندوز غندير 70 60 مثلا. وهادي مثلا كانت عندي فيها 20 مرضى انا مثلا 30. يعني هنا درت موديفيكاسيون دي لي كونترانت في دقة ما كانتش موديفيك اش غندير اوكي كلشي غيتبدل بواحد. هذه بالنسبة ل 50 هذه بالنسبة ل 30 14 هذه 35 30 هذه ولات 60 اللي كانت 100 هذه ولات 40 سي بون سا سي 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 لا ميثود افيك فو بوفي موديفي دو فاسون رابيدمون رابيد سي كونترانت pour qu'il m'avait là les autres contraintes dimensionnelles. Maintenant, un cercle, un cercle, comme ça, le braillant, sans pas dire le braillant, et puis un cas de la montant contrainte, comme ça, des sélectionner les pièces dialectes, on traite très rapidement. Alors, on traite très rapidement. Donc, les questions, on va dire, on va dire, on va dire, on se passe. 60 par exemple. D'accord. La pièce mazal arriva à l'aise, on a tout simplement mazal ma rien à dire à l'école. Après, on a voyé l'exercice de référence au centre. Mais c'est mazal. Ça va faire ça. Qu'on fixe par rapport à un repère, soit absolue la relative. Mazal, je fixe la pièce à lui par rapport à la pièce à son papier par rapport à l'origine. On s'en fait ça avec ça. Une fois qu'on a deux fois la vie, deux fois la côte, et il peut changer la valeur. Aussi, à utiliser la distance entre la vie, on va faire la vie, attends, je fais une erreur, j'ai une vie, normalement, on peut choisir la distance. C'est un repérage absolu, mais un repérage relatif. On peut faire un observe. On peut dire le diamètre qui est là, le diamètre qui est là. لكن المشكل انها تجور الي كومسا ولكن انا ما عاتينيش لا كوت من هنا لغوبيراج ابسولي عاتيني غير لغوبيراج بلاتيف يعني هاد السونتر بارابور لهاد السونتر مثلا اش غندير الوغ غنجي ندير لغوبيراج غتولي تاهي غتولي تاهي خضرا بس كان غتولي خضرا علاش هنا غتولي كونترانت لا بيزول الوغ جو فيها la distance entre les deux points, les vertices comme ça, on va tout laisser marcher zéro. D'accord. C'est-à-dire, il est incliné. Il est incliné. Je me suis dit, zéro, bien là, avant de côté, on va le faire. C'est quand on est ligne, comme ça. Voilà. Je peux faire comme ça, en sens, شتو عمل نحدي مازال كنتحرك بها قبل ما نبرك قبل ما نبرك بالبوطون دوش ديال لا سيرون فيكسي غندير على البوطون دو البوطون هو ياك لا تحت لا توصل للبوطون دو لا سيرون يقول لي شنو من ديريكسيون دو ميزور ريزو هوريزونتال ولا فيرتيكال نقول له انا سيدي بغيت هوريزونتال ها هو هوريزونتال شتي هادشي انكلين هوريزونتال على هنا كنفكر مثلا 160 مثلا وهذه اللي جات عندي باش انا فيكسيت لي فيكس بارابور على لوريجين دابا انا كنحاول نفيكسي هذه بارابور لهذا تسمى الغوبيراج غولاتيف الفيكس ديالي مازال باش انا هكا ما كتحركش ولكن غير تسخن ما غنزيد تسخن شنو خصني ندير ندير لك فيكسي صح عاوتاني هاد البوان هادي لا بقى سألتني كاين ديك لانكليزون ندير بوطون دغوا
نكتب وندير ديريكسيون ميزور فيرتيكال. سي بون مثلا الا كان عطيتكم هاد ليكوت هاد حتى هي ولات دابا خاصني نسمع روبيراج غولات ولكن بالروبيراج غولات نقدر نوصل لروبيراج ابسولي. علاش؟ يعني الا كانت عندي هنا 80 هذا زاد 88 ما غاديش تفيكسيس فيكسيس هاد السنتر هذا مع لاكس هنا 160 هنا 180 160 زائد 80 تعطيني 200 40 صافي تعطيني سي بيان. فوالا عندي اوتر ريغل مثلا الا كانت عندي كما قلت لكم هاد البوكس هادي اللي هنا راه فيها لي كونتخان شوزي راه فيها بليزيور مثلا الا صمتي هنا سيركل اخرى او بغيت ندير بغيتها تكون ندير العقاب على واحد الرايون بغيتها تكون كونسنتريك عندها نفس السنتر مع هذا هنا راه غتلقى واحد الشيء راه كتسيليكسيوني هذا السيركل سيليكسيوني هذا السيركل هادي شنو غنديرو غنديرو بان هادو بغيتهم يكونو كونسنتريسيت عندهم لو ميم سون جو في هادي حتو ليش يعني ولات فيرت علاش لانها صافي ولات ريفيرونسي انا قلت له انا خصني السنتر ديالها عندها الرايون ولكن لي كونسونتريك الى حيدت الرايون ديالها ما غاتبقاش فيرت ما غاتبقاش يصير كونتخانت انا نحيدو دابا علاش لان الرايون قدر يتبدل عندك لو ميم سونتر ولكن الرايون ماشي يقدر خصني نفيكسي الرايون نفيكسي كونتخانت سي بون C'est comme ça. Ou bien sûr, vous vous trouverez ici une panoplie de coïncidence. Coïncider point à point. Mais c'est la base du point qu'on coïncide avec deux points. D'accord. On va dire. On va dire. C'est un cercle. On va dire contrôle. On va sélectionner le point. On va dire. On va boxer. On va dire. On va dire. On va dire. Bien sûr, c'est qu'il y a une contrainte choisie. Je suis coïncidence. فوالا هاد السيركل هي اللي جات لعند هذا علاش لان هذا ديجا في لو سونت ديجا الي فيكس انا بقى لي غير رايون شوزير رايون تاعي اللي بغيت داكوغ سو يونا دوطخ اي حاجة هنا عندكم باغ اكزومبل ستير كوانسيدونس ستير تاتي كون كونسيدي مع هاد لو بوان هادي اللي عندي هنايا داكوغ لما حاولت كبر انت داك فونكسيون وديرو هاد ديبلاسي هادي راه كما دو بوان هادي ديبلاسي وفيت كوم سا نشدو لو بوان هادي تا هي دابا هذا ما يتحركش ولا عندي مشكل ولا مشكل في ليكوات لان هاد ليكوات هادو هادي فينيتهم شتي لا ريكتون هذا ديك الساعه عندي فينيهم مثلا بهادي بلاكوات دابا لا ديستانس اكزيستونت انتر سا و سا سي باغ اكزومبل 30 جو موديفيا لا ديستانس انتر سا و سا ديما فاش كنشد لاكوات واخا تولي فيجوالي كوم سا انا باغي لاكوات لا ديستانس من هاد لا لين
حتى لهاد لالي ها حيت انا بحال كنتعامل مع دي سيرفاس باش يكون عندي واحد الكوب راه المسافه ديال ديك لاكوت راه هي المسافه ما بين السيرفاس و السيرفاس ما بين بلون بلون داكوغ هادشي كنديروها بالطريقه هذه حيت سورتو الا ما كانوش لي كونترانت سورتو الا ما كانوش لي كونترانت عندو فين هنا سورتو الا ما كانوش هاد لي كونترانت ديال جيومتريك فيرتيكال اوريزونتال راه كاين حيت كاين اللي كيجي كيشد كيقول لك اسيدي انا ندير غير هاد علاش ما نديرش انا غير هاد كنشد غير هذا وندير 100 لا هادي فوقاش ديرها الا كانوا عندك هاد لي كونترانت ديجا لي كونترانت جيومتريك سون ديجا ديفين الا ما كانوش ديجا ديفين شنو كيدير هويا هو كيقول لك كياخذ غير هاد لاكوط هادي هي اللي 100 سي كلار ياخذ لك غير هاد لاكوط هادي ما ياخذش لك هاد هادي تقدر تغيرها انت من بعد كيما بغيتي تبقى لك ليبر سي كلار ولا البياسه ما غتوليش كونترانت غتبقى بيضاء دونك الا كان عندك لي كونترانت جيومتريك سي بيان كنوريكم دابا كا باش تاخذوا لي نورم ديال le dessin c'est clair là je vais supprimer ça parce qu'on est sur le contraire ça marche alors là centimètre elle a un point par exemple vous sélectionnez deux points la décoïncidence là ça fait un certain nombre de deux éléments alors on fait deux points des mal deux points des bien des nez tiens un point en face de la rectangle d'accord adieu je peux faire aussi coïncidence عندي طونجونت مثلا عندي هاد السيركل باغ اكزومبل السيركل ياك هاد السيركل هادي بغيت تكون طونجونت لهذا ها هو نختار هاد السيركل ونختار هاد هاد لا دغوات هذا ونجي وندير هاد البوكس وندير سيدي طونجونس شكون يمشي عند الاخر هاد السيركل اللي مشات عند هذا علاش مشات عند حيت هاد لا دغوا اللي ديجا فيكس بارابور ا بارابور او كوردوني سوا لي كوردوني ابسولو لي كوردوني لي كوردوني غولاتيف هنا لي كوردوني غولاتيف علاش لي كوردوني غولاتيف لان حنا اصلا جبنا هاد لا دغوا هذا درنا له كونسيكونس ديك لو بوين اللي هي اصلا ديجا هي فيكس ودرنا له هاد لا دغوا هذا كونسيكونس ديك هاد لو بوين اللي هي ديجا فيكس الوغ هي اللي جات عند ولكن انتما على لي كونجونت المشكل ديالها سي كو ما مديفينياش علاش كتكبر الصغار انا ما مديفينيش الغاية و لو بوان ما حابسش جوست الي طونجونت سي كلار الوغ واخا غنديفينيو الراية عندنا مشكل ديالاش عندنا مشكل ديال لو بوان لان انت لان هي طونجونت لان دغ اون اون دغوات يعني طونجونت بلوزيور بوان هاد لو بوان هاد لو بوان هاد لو بوان الوغ الوغ مثلا اتونسيون ديفينيو مثلا نديرو مثلا الوغ تبقى لنا مشكل ديالاش غير هي مازال عندنا خصنا مازال كوط اخرى شنو هي الكوط الاخرى اللي خصنا باش ما تحركش هكا خصنا فيكسيو بارابور واحد مثلا ما يقول لك اللي كانت عندك ان هذه فيكس ما بينات ديستانس اونتر لا لو سونتر و هاد لا كورد مثلا هاد لا كورد مثلا هنا ندير 30 ندير كوم سا ماكنونس ولكن راه الي طونجونت اذا كان عندك مثلا دغوات بزاف الفونكسيون طونجونت راه كتستعملو بزاف تنفعنا عندنا مثلا ارك ارك باش نلعب قبيله مثلا نديرو حنا ارك تروا بوان مثلا كومسا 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 داكوغ نحاولو نفيكسيو واحد باش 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 يكون عندنا داكشي هو هداك دونك ديما خصك تفيكسي اليمون بغيتي تخدم انا دابا حنايا كنتيستيو باش تفهمو لي فونكسيون فيغ دولار راه كنبقاو نفيكسيو اليمون باغ اليمون الوغ ناخذ انا مثلا ما بينات هاد ستومبر وهذا نختار مثلا ماشي خمسة وأربعين خليها ماشي خمسة وأربعين عندي ما بينات هاد ستومبر لاكس هذا مثلا عندي خمسة نخليها خمسة هو خصني نديفيني تا الرايون تا هو الرايون دابا ولات الأخضر ياك دابا خصني ديفيني
دير طونجونت دير هذا يكون طونجونت مع هذا ماشي هذه كتحتاجوها بزاف.